بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر قايسى مۇشۇ جەمئىيەت تەشكىلاتلارنىڭكى مەسئۇللىرى، شۇنداقلا مىللىتىمىز ئىچىدىن چىققان بىلىم ئىگىلىرىنى، ئۇستازلارنى تەكلىپ قىلىپ، مىللىتىمىزگە مۇناسىۋەتلىك بولغان ھەر خىل ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز بۈگۈنگىچە. بۈگۈنمۇ ئىنشائاللا شۇ مۇناسىۋەت بىلەن ھۆرمەتلىك ئۇستازىمىز سىراجىدىن ئەزىزىنى تەكلىپ قىلدۇق ئىستۇدىيىمىزغا. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئۇستازىمىز ئۆزىنىڭكى، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قۇرۇلۇپ بىر قانچە، 3 يىلغا بولاي دېگەن جەريان ئىچىدە بىز ئىلگىرىمۇ رەئىسنى تەكلىپ قىلىپ ۋە باشقا مەسئۇللارنى تەكلىپ قىلىپ سۆھبەت ئېلىپ قىلدۇق. ئەمما ئارىدىن بىر مەزگىل خېلى ئۇزۇن بولۇپ قالدى. ئەلۋەتتە، جەمئىيەتتە بۇ تەشكىلاتنىڭكى ئۆلىمالار بىرلىكى ھەققىدە خەلقىمىزنىڭ نۇرغۇن پىكىرلىرى، تەلەپلىرى، بۇنى بىرىنچى ئېغىزدىن جاۋاب ئېلىش ئۈچۈن تەلىپىڭلار بىلەن بىزگە كۆپلىگەن ئۇچۇرلار كەپ تۇرغاچقا، بۈگۈن قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ ئالدى بىلەن كەپ بەرگەن ھۆرمەتلىك سىراجىدىن ئەزىزى ئۇستازىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق ۋاتساپتىن بىۋاسىتە نەق مەيدانغا باغلىنىپ تېلېفون قىلالايسىلەر ياكى سوئاللىرىڭلار بولسا ئۇچۇر يوللاپ قىلالايسىلەر، ئىنشائاللا، بىۋاسىتە. شۇنىڭ ئۈچۈن پروگراممىغا كىرىپ كەلسەم، شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭكى پروگراممىمىزنى تەقىب قىلىشى، كۆرۈشى ئۈچۈن مۇشۇ نەق مەيدان پروگراممىسىنىڭكى ئۇلىنىشلىرىنى گۇرۇپپىلارغا ئەۋەتىپ قويۇشۇڭلارنى، ھەم بەھرىلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك ئۇستازىمىز، ئەمدى ئالدى بىلەن باشقا بۈگۈن ئىنشائاللا بىر مۇنچە ماۋزۇلاردا، خەلقىمىز كۈتۈۋاتقان ماۋزۇلاردا سۆھبەت ئېلىپ بارىمىز ئىنشائاللا. ئەمدى ئالدى بىلەن تەشكىلات ئۆلىمالار بىرلىكى قۇرۇلۇپ 3 يىلغا يېقىن بولاي دەپ قالدى. بىر قانچە ئايدىن كېيىن 3 يىل بولىدۇ. ئەلۋەتتە، كۆپلىگەن خىزمەتلەرنى روياپقا چىقاردىڭلار. بۇنى خەلقىمىز كۆردى. نۇرغۇن ياخشى ئىشلار بولۇنۇپ ئۆتۈلدى ئەمدى. شۇڭا ئەمدى تەشكىلاتنى بىراز بەكمۇ تەپسىلىي كىرىپ كەتمەي، مۇشۇ قىلىنىۋاتقان خىزمەتلەر ھەققىدە بىر قۇر مەلۇمات بەرگەن بولسىڭىز مۇمكىن. ياخشى بولىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ پروگراممىغا مېنى چاقىرغانلىقىڭلار ئۈچۈن ئىستىقلال تېلېۋىزىيىسىگە رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇ. ھەمدە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قۇرۇلۇش باسقۇچىنى ئۆتكۈزۈپ، خىزمەت باسقۇچىغا كىرىپ، بىر 2-3 يىل جەريانىدا خىزمەت قىلىۋاتىدۇ. ئەسلىدە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ قۇرۇلۇش مەقسەتلىرىمۇ بۇندىن بىر نەچچە يىل بۇرۇن مەرھۇم ئابدۇكېرىمخان مەخسۇم ھاجىم ۋە باشقا قېرىنداشلار، بىزنىڭ جەمئىيەتنىڭ رەئىسى دوكتور ئاتاۋۇللا شاھيار ۋە شۇنىڭغا ئوخشىغان ئۇستازلار بىلەن بىرگە مەسلىھەتلىشىپ، ھەقىقەتەن بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ۋەتەن ئىچى ۋە سىرتىدا مۇشۇنداق بىر دىنىي يول باشلاشقا، يېتەكچىلىككە ئېھتىياجى بولغانلىقى، خەلقىمىزنىڭ بۇ دىنىي تەرەپتىن بەزى ئېھتىياجنىڭ بارلىقىنى ھېس قىلىپ، بۇ ئۆلىمالار بىرلىكىنى قۇرۇشقا كىرىشكەن. 2016 1-ئاينىڭ 18-كۈنىسى مۇشۇ ئىستانبۇلدا 30 كىشى بىلەن چەت ئەلدە ئىلىم تەھسىل قىلغان، ئوقۇش پۈتتۈرگەن ئۇستازلار بىلەن قۇرۇلغان بولدى. خوش. تەقرىبەن بىر 5-6 ئاي جەريان، بۇنىڭ رەسمىيەت ئۆتەش جەريانى بولۇپ، تەقرىبەن 2016 5-ئاينىڭ ئاخىرى، 6-ئايلىرىغىچە قۇرۇلۇش باسقۇچى بولۇپ، رەسمىي تەستىقلىنىپ ھۆكۈمەتتىن ئىشقا كىرىشكەن بولدى. شۇ جەرياندىن تارتىپ ھازىرغا قەدەر خەلقىمىزنىڭ بۇ دىنىيغا بولغان ئالاقىلىق، مەيلى دەۋەت، تەشۋىق ئىشلىرى بولسۇن ۋە باشقا خەلقنىڭ ئىچىدىكى دىنىي مەسىلىلەردە ھەل قىلىشقا تېگىشلىك ئىشلار بولسۇن، مۇشۇ خىزمەتلەرنى قىلىپ كېلىۋاتىدۇ. ئىنشائاللا، بۇندىن كېيىنمۇ بۇ خىزمەتلەر ياخشى رەۋىشتە داۋاملىشىشىنى ئاللادىن تىلەيمىز. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ھازىر شۇنىڭدىن باشلىسام، مۇشۇ ئاخىرىدا بىلىسىز، ھەممىدە خەلقىمىز ناھايىتى مەيۈسلەنگەن بىر ئەھۋال بولۇپ ئۆتتى. مۇشۇ ئاخىرىدا ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى خىتاينى قوللاش، بۈگۈنكىدەك ۋەتىنىمىزدە خىتاينىڭ زۇلۇمى ئۇچىغا چىققان، ئەڭ يۈكسەك بىر دەرىجىدە، تارىختا بولۇپ باقمىغان دەرىجىدىكى بىر قەتلىئام ئېلىپ بېرىلىۋاتقان بىر مەزگىلدە، غەرب دۇنياسىدىن شۇنچىۋالا دەلىل-ئىسپاتلىق ئەيىبلەشلەر بولغان، مۇشۇنداق بىر شارائىتتا تۇرۇپ، خىتاينىڭ شۇ ئالدام خالتىسىغا، خىتاينىڭ يالغان تەشۋىقاتلىرىغا ئىشىنىپ كەتكەن ئاساستا، مۇشۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى خىتاينى قوللاش پوزىتسىيىسىگە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى بولۇش سۈپىتىڭلار بىلەن بۇنىڭغا قانداق قارايسىلەر؟ بىرەر بىر بايانات ئېلان قىلىندىمۇ؟ مۇشۇ يەردىن كىرسەك. ئەمدى بۇ بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتقان بۇ زۇلۇم، خەلقىمىزنىڭكى ئېغىر ئەھۋالدا تۇرۇۋاتقانلىقى دۇنياغا سىر ئەمەس. بۇ مەسىلىدە مەيلى غەربنىڭ بولسۇن، شەرقنىڭ بولسۇن، ھازىر بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتقان بۇ قەتلىئام، قىرغىنچىلىق جىنايەتلىرىگە قارىتا دۆلەتلەر سۈپىتىدە پۈتۈن دۇنيا سۈكۈت قىلىۋاتقان بىر ئەھۋال ئاستىدا. خوش. بەلكى ھېلىقىدەك بەزى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولسۇن ياكى بولمىسا ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بولسۇن، ئۇلارنىڭ ئاندا-ساندا بەزى پائالىيەتلىرى ياكى بولمىسا باياناتلىرى بولاۋاتىدۇ. ئۇمۇ ھازىر خەلقىمىزنىڭكى ئېغىر بىر يوقىلىش گىردابىغا كېلىۋاتقان بۇ بىر پەيتتە بۇلارنىڭكى باياناتلىرى بولسۇن، پائالىيەتلىرى بولسۇن يېتەرلىك ئەمەس. ئەمدى ئىسلام دۇنياسىغا كەلسەك، ئىسلام دۇنياسىنىڭ ئەھۋالى ھەممىگە مەلۇملۇق. پۈتۈن ئىسلام دۇنياسىنىڭ ئاساسلىق دۆلەتلىرىدە مەيلى ئىچكى قىيىنچىلىقلار بولسۇن ياكى بولمىسا دۆلەتلەر ئارا سۈركىلىش، ئۇرۇش، ھەر خىل قىيىنچىلىقلار بولاۋاتىدۇ. ئەمدى بۇ بىر تەرىپى. ئىككىنچى تەرىپى، خىتاي بىلەن ئىسلام دۆلەتلىرىنىڭكى مۇناسىۋىتى كۈندىن-كۈنگە كۈچىيىۋاتقان، ئىسلام دۇنياسى ئاجىز بىر ئەھۋالدا تۇرۇۋاتقان مەزگىلدە، بۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى بەزى بەرگەن باياناتلىرى، ئەمدى ھەمكارلىق تەشكىلاتى ئۆزىنىڭ مەيلى تور بەتلىرى بولسۇن ياكى شەخسىي مەسئۇللار بولسۇن، ئوچۇق ئاشكارا بۇ مەسىلىنى قوللاپ قۇۋۋەتلىگەن مەسىلىلەر ئورتىدا يوق، ئەمما بۇ خىتاي تەرەپنىڭ پروپاگاندىلىرى ئورتىدا چىقىۋاتىدۇ. ئەمەلىيەتتە ئەمدى بۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دۆلەتلەرنىڭكى دىپلوماتىك بىر مەيداندىكى تەشكىلاتلىرى، 57 ئىسلام دۆلىتى. بۇنىڭ ئىچىدە بىزنىڭ خەلقىمىزگە، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا خىتاي تەرەپ تۇرۇۋاتقان خېلى كۆپ دۆلەتلەر بار. بۇ دۆلەتلەر بۇ تەشكىلاتنىڭكى بىزنىڭ مەنپەئەتىمىزگە خىزمەت قىلىشىغا يول قويمايۋاتقان ئەھۋاللار بۇرۇن تارتىپ مەۋجۇت. ئەمما بىز شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى سۈپىتى بىلەن يالغۇز بۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى ئەمەس، ئۇ تەشكىلات، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن دۆلەتلەرنىڭكى مۇناسىۋەتلىك ئورۇنلىرى، ئۇ يەرلەرگە بۇ ۋەتەندىكى بولاۋاتقان ئەھۋال توغرۇلۇق رەسمىي مەكتۇپ يېزىپ، دوكلات تەقدىم قىلىپ، بۇ مەسىلىدە ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇش يولىدا خېلى كۆپ ھەرىكەتلەرنى قىلغان بولدۇق. ئۇنىڭ ئىچىدە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىمۇ بار. ۋە باشقا نۇرغۇن تەشكىلاتلارغا ھەتتا بەزى ئەلچى ئەۋەتىش، مەكتۇپ يوللاش ئىشلىرى كەڭ كۆلەمدە بولدى. ئۇنىڭ بەزى نەتىجىلىرىمۇ كۆرۈلگەن بولدى. ئەمما باشتا دېگەندەك، بۇ مەسىلە، سىياسىي مەسىلىلەر ھازىر خەلقئارادا ناھايىتى بەك سەزگۈر. ھەم شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا بۇ خىتاينىڭكى داۋاملىق بۇ دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىدە بۇنى قىزىل سىزىق سۈپىتىدە ھېچقانداق دۆلەت بىلەن مۇناسىۋەت قىلىشتىن بۇرۇن بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئالدىدا قويۇپ، بۇ بىزنىڭ قىزىل سىزىقىمىز، بۇ سىزىققا كىرمەيسىلەر، ئۇندىن كېيىن بىز باشقا سۆزگە ئۆتىمىز دەپ تۇرغان بولغاچقا، نۇرغۇن دۆلەتلەر بۇ مەسىلىدە سۈكۈتتە تۇرۇۋاتىدۇ. ئەمما بۇ سۈكۈت ھېچقاچان دۆلەتلەرگىمۇ، ئۇ دۆلەتلەردىكى پۇقرالارغىمۇ يېقىشمايدىغان، ياراشمايدىغان بىر ئىشلار. بۇنىڭ بىز قولىمىزدىن كېلىشىچە بۇ مەسىلىلەرگە قارىتا تەسىر كۆرسىتىشكە ھەرىكەت قىلىۋاتىمىز. ئەمما بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىمۇ ئەمدى نورمال باشقا تەشكىلاتلارغا ئوخشاش يېڭى قۇرۇلغان بىر تەشكىلات. بىزنىڭ ئىمكانىيىتىمىزمۇ چەكلىك. ئەمما شۇ بار ئىمكانىيەت بىلەن مۇمكىن بولغان ھەرىكەتلەرنى قىلىشقا تىرىشىۋاتىمىز ئەمدى. خوپ. ھازىرغىچە بىرلىك مۇشۇنداق ئىسلامىي خەلقئارالىق تەشكىلاتلاردىن قايسى-قايسى تەشكىلاتلارغا ئەزا بولدى؟ بۇ ئۆلىمالار بىرلىكى ئەڭ باشتا مۇشۇ 2017دە نېمىگە، ھېلىقى دۇنيا ئىسلام ئۆلىمالار بىرلىكى بار. بۇنىڭغا رەسمىي ئەزا بولۇپ كىردى. ئۇنىڭ سىرتىدا ئۆلىمالار بىرلىكى باشقا خەلقئارالىق تەشكىلاتلار، ھەتتا تۈركىيەنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن دىيانەتتىن تارتىپ نۇرغۇن تەشكىلاتلار بىلەن مۇناسىۋەت قۇرۇپ، ئۇلارنىڭكى پائالىيەتلىرىگە قاتنىشىش، ئۇلار بىلەن نورمال ئالاقە قىلىش ئىشلىرىدا باشقا دۆلەتلەردىمۇ، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستان دەيمىز، ئىندونېزىيە، مالايشىيا ۋە شۇنىڭغا ئوخشىغان، ھەتتا ياۋروپادىكى نۇرغۇن تەشكىلاتلار بىلەن ھازىر ئۆلىمالار بىرلىكىنىڭ نورمال ئالاقىسى بار. ئۇلار بىلەن سۆزلىشىدۇ، بەزى پائالىيەتلەرگە قاتنىشىدۇ. يېقىندا بىزنىڭ رەئىسىمىز دوكتور ئاتائۇللا شاھيار فرانسىيەگە بېرىپ، ئۆلىمالار بىرلىكىگە ۋاكالىتەن نۇرغۇن تەشكىلاتلار بىلەن ئۇچرىشىپ كەلدى. ئۇندىن بۇرۇن بىز ئىندونېزىيە، مالايشىيالارغا بارغان بولدۇق. ئۇنىڭدىن بۇرۇن خەلقئارالىق يىغىنلارغىمۇ قاتناشتى. مەسىلەن، مەككىدە ئېچىلغان ئىككى قېتىملىق خەلقئارالىق يىغىنغا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەسمىي سۈپەت بىلەن قاتنىشىپ، ئۇ يەردە بىزنىڭ ۋەتەننىڭ ئەھۋالى، مەيلى تەشكىلاتنى تونۇشتۇرۇش بولسۇن ياكى بولمىسا شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىش بولسۇن، بۇ پائالىيەتلەرنى قىلىپ كەلدى. خوش. ئەمدى ھۆرمەتلىك سىراجىدىن ھاجىم ئۇستازىم، ھەرقانداق بىر تەشكىلاتنىڭ، سىزمۇ ئۇزۇن يىللىق مۇشۇ چەت ئەل ھاياتىڭىزدا نۇرغۇنلىغان پائالىيەتنى قىلىپ كېلىۋاتىسىز. تەجرىبىڭىز مول. ھەرقانداق بىر تەشكىلاتنىڭكى كەينىدىن ئۇنى قوللىغۇچىلىرى، ياخشى كۆرگۈچىلىرى، ياخشى گېپىنى قىلىدىغانلار بولغۇندەك، ھەر خىل سۆزلەرنى قىلىدىغان ئادەملەرمۇ چىقمايدىغان ئىش بولمايدىكەن، ئەمدى چىقىپ تۇرىدىكەن. ئەمدى بىرلىكنىڭ 3 يىلغا يېقىن قۇرۇلۇش جەريانىدا ھەقىقەتەن مەيلى بىز خەۋەرلىرىمىزدىن بېرىپ تۇرۇۋاتىمىز قىلىنغان پائالىيەتلەرنى. سىز ئاباي يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكەن نوپۇزلۇق تەشكىلاتلاردا ۋەتىنىمىزدىكى بولۇۋاتقان زۇلۇمنى ئاكتىپ بىر شەكىلدە كۈن تەرتىپكە كەلتۈرۈپ، شۇلارنىڭ ئېچىلغان يىغىنلىرىدا، ئاخىرقى باياناتلىرىدا بىزنىڭ مەسىلىمىز تىلغا ئېلىنىپ، ئاشۇنداق قىلىدىغان دەرىجىدە بۇ قۇرۇلغاندىن كېيىن مەيدانغا كەلگەن بۇ ئىشلار. ئاڭلاتقانلىقى ئۈچۈن ئۆلىمالىرىمىز ھەم ئەرەب قاناللىرىدىمۇ نۇرغۇنلىغان ئۆلىمالىرىمىز چىقىپ ئەزا بولغان، بىزنىڭ دەردىمىزنى، خەلقنىڭكى خىتاينىڭ نېمىلەرنى قىلىۋاتقانلىقىنى ناھايىتى جانلىق ئاڭلىتىۋاتىدۇ ئەمدى. مۇشۇ تەشكىلاتنىڭ، مۇشۇ ئۆلىمالار بىرلىكىنىڭ كەينىدىن، مۇشۇ بولۇپ، مۇشۇ ئۆلىمالار بىرلىكىنىڭ كەينىدىن گەپ قىلىدىغان، ھەر خىل گەپ قىلىۋاتقان، سىزمۇ ئەلۋەتتە بۇنى توپلاردىن، گۇرۇپپىلاردىن كۆرگەن بولۇشىڭىز مۇمكىن. بۇلارغا قانداق قارايسىلەر سىلەر تەشكىلات؟ ئەمدى ئومۇميۈزلۈك بۇ تەشكىلاتچىلىقتا بۇ ھېچقانداق بىر تەشكىلات مەن مۇكەممەل ئىش قىلىمەن دېيەلمەيدۇ. خوش. مەيلى بۇ ئۆلىمالار بىرلىكى بولسۇن، باشقا تەشكىلاتلار بولسۇن. ئەمدى بۇ دۇنيانىڭ قانۇنىيىتى شۇنداق. ئەسلىدە بۇ تەشكىلاتلارغا قارشى تەنقىد، تەكلىپ، پىكىرلەرنى بىز ئالاھىدە خۇشاللىق بىلەن، مەمنۇنلۇق بىلەن قارشى ئالىمىز. ئەمما بۇ ئىنسانلارنىڭكى تىلىدىن دۇنيانى ياراتقان ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى، ياخشى كىشىلەرمۇ ساق قالمىغان، قالمايۋاتىدۇ ئەمدى. شۇنداق، كىم ياخشى ئىش قىلىمەن دېسە، ئۇنىڭغا توسالغۇلار كۆپ بولىدۇ. ئەمما ئىنسانلارنىڭكى بۇ مەسىلىدە بىز ئۆلىمالار بىرلىكى بەك قاتتىق ئۇنىڭدىن راھەتسىز بولمايمىز. ھازىرغا قەدەر مەيلى فەردىي، شەخسىي تەرەپتىن بولسۇن، باشقا تەرەپلەردىن بولسۇن، نۇرغۇن تەنقىدلەر، ھۇجۇملار بولۇپ كەلدى، بولاۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا بىز ئۇلارغا جاۋاب بېرىشكە ھەرىكەت قىلمىدۇق. خۇسۇسەن، بۇ مەيلى تور بېتى ئارقىلىق بولسۇن ياكى بولمىسا سوتسىيال مېدىيادا بولسۇن. ئەمما ھەر قانداق بىر ئىنسان بىر تەشكىلاتنى يا بىر شەخسنى تەنقىدلەيدىغان بولسا، ئىشنىڭ ئۇسۇلى، ئۇ تەنقىدلەشتىن بۇرۇن شۇ تەشكىلاتنى بىر زىيارەت قىلىپ، قىلىپ كۆرۈپ، سىلەر نېمە ئىش قىلىۋاتىسىلەر؟ بۇ سىلەر ھەققىڭلاردا مەن مانا گەپلەرنى ئاڭلىدىم. بۇنىڭ قانچىلىكى راست، قانچىلىكى يالغان دېگەن نەرسىنى ئۇ تەشكىلاتنىڭ ئۆزىدىن بىۋاسىتە ئاڭلاپ كۆرۈپ، ئەگەر قانائەت قىلمىغان بولسا، ئۇ ۋاقتىدا ئانا ئورتىغا چىقىپ، ھە نېمە دېسە بولىدۇ. ئەمما ئۇ ئەپقاچتى گەپلەر بىلەن، سوتسىيال مېدىيادا تارقىغان گەپلەر بىلەن ئۇ تەشكىلات، بۇ تەشكىلاتنى، بۇ شەخسلەرگە ھۇجۇم قىلىش، بۇ بىرىنچىدىن، ئەگەر مۇسۇلمان بولسا، ئىسلامغا زىت. خوش. ئىككىنچىدىن، ئىنسان بولسا، ئىنسانىيەت، ئەخلاققا زىت. ئۈچىنچىدىن، بۇ مەسىلىلەر ھېلىقىدەك بىزنىڭ دۈشمىنىمىزگە خىزمەت قىلىدىغان، خىتاينىڭ مەنپەئەتىگە ئىشلەيدىغان بىر سۆزلەر، تەنقىدلەر بولىدۇ ئەمدى. خوش. ئۇنىڭ ئۈچۈن يالغۇز بۇ ئۆلىمالار بىرلىكى ئەمەس، ئومۇميۈزلۈك تەشكىلاتلارغا قىلىنىدىغان ھۇجۇم، ھەتتا شەخسلەرگە، بۇ ئىسلامنىڭ ھۆكمىدە ھېچقانداق بىر شەخسنى، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئىنسانلارنى ئىسمى بىلەن ئاتاپ ھۇجۇم قىلمىغان. خوش. ھەتتا خېلى ئېغىر ئىشلار سادىر بولسا بەزى ئىنسانلاردىن، مەسچىتلەردە، مىنبەرلەردە ئالدىدا ئولتۇرسىمۇ، سەن مانا قىپسەن دېمەستىن، بەزى قەۋمنىڭ ئىشلىرى نېمە، نېمە ئۈچۈن ما ئىشلارنى قىلىدۇ، ما ئىشلارنى قىپتۇ، بۇ توغرا ئەمەس دېگەن تەۋسىيەلەرنى قىلغان، ھېچقاچان ئىنسانلارغا ئۇدۇل سۆزلەپ، ئۇنىڭ ئىسمىنى ئاتاپ يا تەشكىلاتنىڭ ئىسمىنى ئاتاپ سۆزلەش، بۇ توغرا ئەمەس ئىش. شۇنىڭ ئۈچۈن بىزگە، ئۆلىمالار بىرلىكىگە تەنقىد قىلىدىغان بولسا، ئەلۋەتتە، بۇ تەنقىد بىزگە پايدىلىق بولۇشى مۇمكىن. ئەمما ياخشى نىيەت بىلەن قىلىنغان بولسا. خوش. ئەمما يامان نىيەت بىلەن قىلىنغان تەنقىدلەرنى بىز رەت قىلىمىز. ئەمما ئۇنىڭغا نورمال بىز جاۋاب بېرىدىغان ئەھۋاللارنىمۇ ھازىرغىچە قىلمىدۇق. بۇندىن كېيىنمۇ ئۇنداق ئەھۋاللار بولمايدۇ. خوش. ئەمدى مۇشۇ يېقىندا ھەممىمىزگە مەلۇم، مۇشۇ سۈرىيەدە نۇرغۇنلىغان ھەمشىرىلىرىمىزنىڭكى قۇتقۇزۇلۇش توغرۇلۇق گۇرۇپپىلاردا ناھايىتى جىق قىزىپ كەتتى بۇ نەرسىلەر. ۋە بۇ نەرسە چىققاندىن كېيىن، ئوتتۇرىغا چىققاندىن كېيىن مۇشۇ ئەھلى ئىلىملەرگە، ئالىملارغا بەتناملار چاپلانغان بولدى. مۇشۇ بىرلىكمۇ جىم تۇرۇۋالدى، مائارىپمۇ جىم تۇرۇۋالدى. مۇشۇنىڭ ئىچىدە ئاشۇنداق بۇرۇن سالغان ئادەملەر بار، ئەمدى ئۇلارنىڭ بېشىغا كۈن چۈشكەن ۋاقتىدا ھەممىسى ھېچقانداق گەپ قىلماي جىم تۇرۇۋالدى دېگەندەك گەپلەر بولۇندى. سىلەر تەرەپتىن ھېچقانداق بىر رەددىيە كەلمىدى بۇنىڭغا. شۇڭا ئەمدى مۇشۇ مەسىلە ئەجەبا ئەمدى بىرلىكنىڭ ئىچىدە ھەقىقەتەن مۇشۇنداق ئۇ يەر بۇ يەرگە ئادەم سالىدىغان ئادەم بارمىدى؟ ئەلۋەتتە، بىرلىك ئادەملەرنى قوبۇل قىلىشتىن بۇرۇن تەكشۈرۈپ قىلىسىلەر ئەمدى سىلەرنىڭكى نېمەڭلار بويىچە. مۇشۇ ھەقتە نېمە دەيسىلەر؟ بۇ سۈرىيە مەسىلىسى باشلانغىلى ھازىر تەقرىبەن 6-7 يىل بولۇپ قالغان ئىش. 2013تىن باشلانغان. خوش. ئەمما بۇ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى 2017دىن باشلاپ خىزمەت قىلىۋاتىدۇ. ئەمدى ئورتىدا خېلى بىر نەچچە يىل ئارىلىق بار. بىز ئۆلىمالار بىرلىكى سۈپىتىدە بۇ سۈرىيە مەسىلىسىدە ناھايىتى بەك سەزگۈر بولۇپ كېلىگلىك. بۇرۇن تارتىپ بۇ سۈرىيە بىلەن تەشكىلات سۈپىتىدە، يالغۇز بۇ بىزنىڭ تەشكىلات ئەمەس، چەت ئەلدە ياشاۋاتقان ھەر قانداق بىر تەشكىلات بۇ سۈرىيەدەك بىر سەزگۈر بىر يەردە، ئۇ يەردە ئۇرۇش بار، جەڭ بار، پۈتۈن دۇنيا ئۇ يەرگە كىرگەن، ھېلىقىدەك مەيلى تېررور نامىدا بولسۇن، باشقا نامىدا بولسۇن، بۇنىڭغا قارشى ھەرىكەت قىلىۋاتقان بىر ۋەزىيەتتە ھەر قانداق بىر تەشكىلات ئۇنداق ئورۇنلار بىلەن بىۋاسىتە مۇناسىۋەت قىلىش ياكى بولمىسا ھېلىقىدەك بايانات ئېلان قىلىش ۋە شۇنىڭغا ئوخشىغان ئۇ يەردىن توساش ياكى ئۇ يەرگە تەرغىب قىلىش دېگەندەك ئىشلار بولۇشى، بۇ مۇمكىن ئەمەس. ئۇنى نورمال بىر قانۇنلۇق تەشكىلاتلار قىلىدىغان ئىش ئەمەس. ئەمما ئەمدى سۈرىيە مەسىلىسىدە بىزنىڭ مەيدانىمىز بۇرۇن تارتىپ ئېنىق بولغان. خوش. خۇسۇسەن 2017نىڭ ئاخىرلىرى، 2018نىڭ بېشىمىكى، بۇ دۇنيا ئىسلام ئۆلىمالار بىرلىكىنىڭ چىقارغان بىر قارار پەتىۋاسى بار. بۇنىڭدا سۈرىيە ئىنقىلابى ناھايىتى مۇقەددەس ئىنقىلاب، بۇ يەردە بولاۋاتقان ئۇرۇشنىمۇ سۈرىيە خەلقى ئۆزى قىلىدۇ. ئەمما چەت ئەللىك ھەر قانداق بىر كىشى سۈرىيەگە بېرىپ قوراللىق ھەرىكەت قىلىشى بۇ سۈرىيە ئىنقىلابىغا زىيانلىق، پايدا يەتكەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا قارىتا بىز بۇ يەرگە مەيلى ماددىي ۋە مەنىۋى ياردەم قىلىدىغانلار بولسا قىلسا بولىدۇ، ئەمما ئۇ يەرگە بېرىپ سۈرىيە خەلقىنىڭ بىلەن بىر سەپتە قوراللىق ئۇرۇش قىلىش بىر چەت ئەللىككە توغرا ئەمەس دېگەن پەتىۋانى چىقارغان. ئۇ پەتىۋانى بىزنىڭ ئۆلىمالار بىرلىكىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تارقاتقان. دېمەك، بۇنىڭغا قارىتا مەيدان ئېنىق. ئەمما ئۆلىمالار بىرلىكى بىر تەشكىلات سۈپىتى بىلەن چەت ئەلدىكى ئۆلىمالارنى ھېلىقىدەك بىر ئىككى كىشىنىڭكى تونۇشتۇرۇشى، ۋە ئۇنىڭكى ئىلمىي قابىلىيەتلىرى بىلەن قوبۇل قىلىدىغان ئەھۋاللار بار. ئەمما ئەگەر مۇشۇ ئەھۋاللار ھەقىقىي ئېنىق بولغان تەقدىردە، ئۆلىمالار بىرلىكى ھېچقانداق بىر كىشىنى ئەزالىققىمۇ قوبۇل قىلمىغان، ئەمما ئەزالىق قوبۇل قىلماسلىقنىڭ مەنىسى ئۇلار بىلەن مۇئامىلە قىلمايمىز، ئالاقىمىز يوق دەيدىغان گەپ يوق. ئۇلارمۇ ئىنسان قىلىۋاتىدۇ. ئۇلارنىڭ ئۆزىنىڭ قىلىشقا تېگىشلىك خىزمەتلىرى ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە خىزمەت قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەگەر بۇ سۈرىيەگە ئادەم سېلىش مەسىلىسىدە، مىللەت ھەممىسى ئۇ يەرگە، سۈرىيەگە ئادەمنى كىم سالغان، كىم سېلىۋاتقان، كىم بۇنىڭغا ھەرىكەت قىلغان، بۇنى ھەممىدىن بىلىدىغان ئىش. ئەگەر بىز بىلمىسەكمۇ، نورمال ئۇ ئىشنى قىلىۋاتقانلار ئۆزى بىلىدۇ. ئەمما ئۆلىمالار بىرلىكى سۈپىتى بىلەن ھېچقانداق بىر ئىنساننى ئۇ يەرگە بېرىشقىمۇ تەرغىب قىلماقلىق ھەم ئۇ يەرگە بېرىشتىن چەكلىمەكلىك. چۈنكى بىر تەشكىلاتنىڭ ئىرادىسىدىن، دائىرىسىدىن ھالقىپ كەتكەن بىر ئىشلار. ئەمدى ھازىر بۈگۈنكى كۈندە ئۇ يەردە بولغان ئەھۋاللارنى بىز بىلمەيمىز. زاتەن ئۇ باشقا بىر دۆلەت. ئۇ يەرگە بارغان ئادەمنىمۇ ھۆكۈمەت تۇتىدۇ، كەلگەننىمۇ تۇتىدۇ. ئۇنداق بولغان ئىكەن، بىز ئۇلارنى قانداق قۇتقۇزىمىز؟ قېنى قۇتۇلدۇرىدىغانلار بولسا ئوتتۇرىغا چىقسۇن قېنى. بىز ئۇلارغا قارىتا ھېسداشلىق قىلىشىمىز، ئۇلار بىزنىڭ خەلقىمىز، بىزنىڭ قېرىنداشلىرىمىز، بىزنىڭ ئاچا-سىڭىللىرىمىز، ئەۋلادلىرىمىز. ئەمما ئۇلارنى قۇتقۇزۇش ئىشلىرى تەشكىلاتلارنىڭ دائىرىسىدىن ھالقىپ كەتكەن بىر ئىشلار. بۇ قانداق قىلىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئەمدى بەزى ئىنسانلار بولۇپ قالغان بولسا ئۆلىمالارنىڭ ئىچىدە، ئۇ شەخسىي ئىشلار، شەخسىي ئىشقا ھەر قانداق تەشكىلات مەسئۇل ئەمەس. ئۇ ئۆزىنىڭ ئىشى. ھەتتا ئۆلىمالار بىرلىكىگە ئەزا بولغان كىشىلەرمۇ ئەزەلدىن باشقا تەشكىلاتلىرى بار، باشقا پائالىيەتلىرى بار، مەكتەپ مەدرىسىلىرى بار، جەمئىيەتلىرى بار، ئۆزىنىڭ نورمال قىلىۋاتقان ئىشى بار بىر ئادەملەر ئىدى. بۇلار بىر يەرگە كېلىپ، بىرلىك ھاسىل قىلىش، ما مىللەتنىڭ بېشىغا كەلگەن بۇ دىنىي ساھەدىكى ئىسلامغا قارىتا بولغان ھۇجۇملار ۋە بەزى ئىشلارنى ھەل قىلىش ئۈچۈن بۇ ئوتتۇرىغا كەلگەن مەسىلە. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۆلىمالار بىرلىكىنىڭ ئۇ ئەزاسى، بۇ ئەزاسى، يا ئۇنىڭغا يېقىن ئادەم، بۇنىڭغا يېقىن ئادەم، ئۇ ئىش قىلغان، بۇ ئىش قىلغان دەپ بىر تەشكىلاتقا ھۇجۇم قىلىش يا تەشكىلاتنى قارىلاش، مەنچە، ئىنساپسىزلىق ھەم بۇ بىر ئىنسانلارنىڭ ھەققى ئەمەس. بۇ ئۆزىنىڭ ھوقۇقىغا ھەددىدىن تاجاۋۇز قىلغانلىق بۇ. بۇ ئۇنداق بولسا، ھازىر تەشكىلاتلارنىڭ قولىدىن كەلمەيدىغان ئىش دېدىڭىز، مەسىلەن، قۇتقۇزۇلىدىغان شەيئىلىرىمىزنىڭكى. ھازىر، مەسىلەن، گۇرۇپپىلاردا مانچە مىڭ دوللار كېتىدىكەن ھەر بىر ئادەمگە، پالانى ھېسابقا ئەۋەتىڭ دېگەندەك نەرسىلەر ناھايىتى تارقاپ كەتتى، مەسىلەن، نەچچە كۈندىن بۇيان. مۇشۇنى قۇتقۇزمامدۇق، مۇشۇ ھەمشىرىلىرىمىزنى دەرھال مۇشۇ پالانى ھېسابقا دەپ ئىسىملىرىدىن تارتىپ بېرىپ، ھەتتا پالانى تاپشۇرۇۋالىدۇ شۇ دەپ. بۇ قانداق گەپلەر بۇنىڭكى؟ يا، زاتەن بۇ بىزنىڭ بۇ مەسىلىدە بۇرۇندىن تارتىپ ئاشۇنداق بىر قارا كۈچلەرنىڭ قولى بار. ئۇلار بىزنىڭ ۋەتەندىن ئادەملەرنىڭ چىقىشى، ئاينىدا پاسپورتسىز كېلىپ يەرلەرگە بېرىشى، نۇرغۇن ئىشلار بولۇشى، بۇ ئاشۇنداق بىر تەرەپتىن تىجارەت قىلىۋاتقانلار بار بۇ ئىشتا. ئۇ بىر تەرەپتىن سىياسىي جەھەتتىن ئويۇن ئويناۋاتقانلار بولۇشى مۇمكىن. ھەتتا خىتاينىڭمۇ نۇرغۇن كۈچى بار بۇ ئىشلاردا. ھېلىقىدەك بىزنى چەت ئەلگە تېررورچى، رادىكال، بۇلار مۇشۇنداق ياۋايى ئىنسانلار دېگەن بىر قالپاقنى كىيگۈزۈش ئۈچۈن ھەر خىل ئۇسۇللارنى ئويناپ باقتى. ئافغانىستاندا قىلىپ باقتى بۇ ئىشنى، سۈرىيەدە قىلىپ باقتى. بىر قەدەر چەك بېسىپ، ئۇيغۇرلارنى چەت دۆلەتلەر گۇمانلىق قارايدىغان ھالەتنى شەكىللەندۈرۈپ قويدى. ئەمدى بۇ ئەھۋالدا بۇرۇندىن تارتىپ بۇ ئىشقا شۇنداق تىجارەتچىلەر ئارىلىشىپ، بۇ سۈرىيەگە بېرىشتىن بۇرۇنمۇ ۋەتەندىن چىققانلار جەنۇبىي شەرقىي ئاسىيا ئارقىلىق تايلاندقىچە مانچىلەك، مانچە پۇل، مالايسىياغىچە مانچە پۇل، مالايسىيادىن ئىستانبۇلغىچە مانچە پۇل دېگەندەك ھەممىسىنىڭ باھاسى چىقىرىپتىكەن، ئۇ شۇنداق ئادەم ئەتكەسچىلىرى قىلغان ئىشلار. ئەمدى ھالا بۈگۈنكى كۈندە بۇنى ئەكېلىش ئۈچۈنمۇ شۇنداق ئادەم بېشىغا مانچە پۇل كېتىدۇ، مانچە پۇل كېتىدۇ دېگەن ئىش، بۇ بىر دۆلەتلەرگىمۇ، ئۇنىڭ قانۇنىغا زىت. ھەم بۇ نورمال ئىنسانلار، ئادەم تىجارىتى بولىدۇ بۇ ئىشلار. ئۇنى ياردەم قىلىدىغان ئادەم بۇنداق تورلاردا باھا بىچىپ ياردەم قىلمايدىكەن. بۇ بىر مەنتىق بىلەن بولۇش لازىم، ئەقىل بىلەن بولۇش كېرەك. خوش. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىشلاردىن بىز تامامەن يىراق. بىز قولىمىزدىن كېلىشىچە ياردەم قىلىش ئىمكانىيىتىمىز بولسا قىلىشقا تىرىشىمىز. ئەمما ئۇلارغا بىر ئادەمگە مانچە پۇل كېتىدۇ، ئۇنى يىغىمىز، ئەكېلىمىز دەيدىغان ئىش، بۇ مەنچە بەك خەتەرلىك ئەھۋاللار. خوش. ئاللا ئاسان قىلسۇن بۇ ئىشلارنى. ئەمما بۇ مەسىلىگە قارىتا مەيلى تۈركىيە ھۆكۈمىتى بىلەن ۋە باشقا مۇناسىۋەتلىك دۆلەت تەشكىلاتلار بىلەن سۆزلىشىدىغان ئىش بولۇپ قالسا، ئۇنىڭغا قارىتا بىز قانۇنىي يول بىلەن سۆزلىشىشكە، ھەرىكەت قىلىشقا، ئىمكانىيىتىمىز يار بەرسە دېيىشكە ھازىر. ئەمما بۇنىڭ يولى ھازىر قەدەر، خۇسۇسەن بۇ ھېلىقىدەك سۈركىلىش رايونلىرى دەيدىغان رايونلار، بۇرۇن تارتىپ ئافغانىستان بولسۇن، ھازىر سۈرىيە بولسۇن، بۇ مەسىلىگە قارىتا، بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مەسىلىلەر، بۇنىڭغا نورمال تەشكىلاتلار نورمال ھالەتتە ئارىلىشىش ئىمكانىيىتى يوق. بۇ، بىز ئىنسان بولىدىكەنمىز، ئەلۋەتتە بىز قىلالايدىغان ئىشىمىزنى، بىز ماما ئىشنى قىلالايمىز دېيىشىمىز لازىم. ئۇنى قىلىشىمىز كېرەك. ئەمما قىلالمايدىغان ئىشلارنى، چوڭ گەپنى قىلىپ قويۇپ، ئورتىغا چىقىپ، ۋاي ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دېسەك، بىز قۇرئانى كەرىمنىڭ «لِمَ تَقُولُونَ مَا لَا تَفْعَلُونَ»، سىلەر قىلالمايدىغان ئىشنى نېمە ئۈچۈن دەيسىلەر دېگەن ئايەتكە توغرا كەپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز خەلقىمىزگە قارىتا خىزمەت قىلىش بولسىمۇ، ۋەتەندىكى بۇ زۇلۇمغا قالغان ئىنسانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن بولسىمۇ، بىز قىلالايدىغان ئىشىمىزنى دېيىشىمىز، قىلالمايدىغانغا ئالدىدىن سۆزلەپ قويۇشنىڭ ھېچ ھاجىتى يوق. خوش. يەنە كېلىپ بۇ مەسىلىلەردە نۇرغۇن ئىشلار مەخپىي قىلىنىدىغان ئىشلار. بىزنىڭ دۈشمىنىمىز بەك كۈچلۈك، ئىمكانىيىتى كۆپ. بىز ئەگەر قىلالايدىغان ئىشىمىزنىمۇ، ئا ئىشنى، ما ئىشنى قىلىمىز، يا بىزنىڭ ئىمكانىيىتىمىز مەيەگىچە دەپ قويساق، ئۇ ۋاقىتتا دۈشمەن، مەلۇمات ئەلۋەتتە ئۇنىڭ ئالدىنى توسىدۇ. خوش. تامام. ئاۋۋالقى گېپىڭىزدىن بەزى نەرسىلەر خاتا چۈشىنىلىپ قالمىسۇن دەپ، بەزى ھازىر مېنىڭ كاللامغا مۇنداق قالدى. دېدىڭىز، بىر ئۆلىمالارنىڭكى پەتىۋاسىنى تەرجىمە قىلىپ بېرىشقا بولمايدىغانلىقىنى، باشقا بىر چەت ئەللىكنىڭكى. ئۇنى بىز شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ تور بېتىدە قويدۇق تەرجىمە قىلىپ دەپ. ۋە بىز ئۇ يەرگە يا بېرىشنى تەرغىب قىلمىدۇق ياكى چەكلىمىدۇق دېگەن گەپنى قانداق چۈشىنىمىز؟ يا بىز چەكلەپ ئۇنى توختىتالمايمىزكى ئىنسانلارنى. ئەگەر چەكلىسىگەن تەقدىردىمۇ، ئۇنى ماڭىدىغانلار مېڭىۋېرىدۇ. ھەتتا بۇ مەسىلىدە ئىنسانلار ياكى بارىدىغانلار ھېچقاچان تەشكىلاتلاردىن مەلۇمات سوراپ ياكى بولمىسا مەسلىھەت سوراپ بارماقلىق. ئۆزى بېرىقلىق. ھازىر قىيىنچىلىققا دۇچ كەلگەن چاغدىمۇ، مەسىلە ئىش، زاتەن تۈركىيە، سۈرىيەنىڭ ئىشلىرى ئاخىرى بىر يەرگە باردى. ئەمما نە بەششار يىقىلدى بۇ يەردە، نە مەسىلە ھەل بولدى. ھېچقانداق بىر ئورتىدا بۇ مۇسۇلمانلارنىڭكى پايدا ئالغان بىر نەرسىنى كۆرەلمەيۋاتىمىز. ئەسلى بىرىنچى مەقسەت مۇشۇ زالىم بەششار ئەسەد ھاكىمىيىتىنى يىقىتىشتى. ئەمما بەششار ئەسەد ھاكىمىيىتى يىقىلمىدى. ئەمما ئۇ يەردە يىقىلغانلار ھەممىسى يەنە شۇ ئەرەب بولسا ئەرەب، مۇسۇلمان بولسا مۇسۇلمان، ئورتىدا بىر-بىرى بىلەن ئۇرۇشۇقلۇق. ھەر بىر شىئىلار، ئىراننىڭ ئادەملىرى، ھىزبۇللانىڭ ئادەملىرى ئورتىدا بولغان بولدى. ئۇلارمۇ بىر ھېسابتا ئۆزىنى مەن مۇسۇلمان، ئەھلى قىبلە دەيدۇ. ئەھۋال بۇ. ئەمدى دېمەكچى بولغىنىڭىز ئەمدى ئاخىرىدا ئەمدى مەيلى كىملەر تەرىپىدىن شۇنداق ئالداپ ئەپ كېتىلگەن بولسۇن، بۇ خەلقىمىز نۇرغۇنلىغان خىتاينىڭ قولىمۇ بار دەپ دېدىڭىز. ئەمدى نەتىجىدە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتى بىلەن، مەسىلەن، دۆلەت ھەم تۈركىيە ياخشى بىلىدىغان مەسىلىلەر بۇ. مەسىلەن، بۇ ھەمشىرىلىرىمىزنىڭكى، بۇ كىچىك بالىلارنىڭكى، ئاياللارنىڭكى قۇتۇلدۇرۇلۇپ تۈركىيەگە ئەچىقىلىشى ھەققىدە تەشكىلاتلار ئارىلىشامدۇ بۇ دۆلەتكە؟ مەسىلەن، بىر تەكلىپ سۈپىتىدە. تەكلىپ سۇنالايدۇ، ئىلتىماس قىلالايدۇ. ئەمما ئۇ بىر دۆلەتمۇ، تۈركىيەمۇ ئۆزىنىڭ نۇرغۇن قىيىنچىلىقى بار، خەلقئارا قانۇنلارغا بويسۇنىدىغان بىر دۆلەت. خوش. ئەكېلىپ بۇ ئۇرۇش مەيدانلىرىدىن بەزى ئىنسانلارنى ئەچىقىپ بۇ يەردە يەرلەشتۈرىمىز دېيىشى، ئۇ ۋاقتىدا تۈركىيە پۈتۈن دۇنياغا ئۇرۇش ئاچقان بولىدۇ. بۇ ئىشلار ھەممىسى بولغان تەقدىردە مەخپىي بولۇشى مۇمكىن. بۇنى قايسى تەشكىلات قىلسا، ئۇنى مەخپىي قىلالايدۇ، ئەمما ئورتىغا چىقىپ مېدىيادا سۆزلەپ قىلالمايدۇ. مەسىلەن، ئۇ بىرسى فېيسبۇكقا چىقىپ، سەن پالان تەشكىلات، پۇستان تەشكىلات ئوقۇمىدىڭ، بۇنى قىلمىدىڭ، ئۇنى قۇتقۇزمىدىڭ دېگەن بىلەن، ئۇ باشقىلارنىڭكى گېپىگە كىرىپ، مەن قۇتقۇزىدىغان كىشى دەپ ئورتىغا چىقالامدۇق؟ ئەگەر چىققان تەقدىردە بۇ قانداق قىلايدۇ؟ ئەگەر قىلالايدىغان ئىش بولۇپ قالسىمۇ، ئۇنى ئۆز يولى بىلەن قىلىدىغان ئىش. خوش. ئۇنى مېدىيا ئارقىلىق قىلىدىغان ئىش ئەمەس بۇلار. تامام. بىر كۆرۈرمىنىمىز، تەكشۈرۈپ قوبۇل قىلىدىغانلىقىنى سىز قانداق بىلىسىز، ئابدۇللا يالقۇن، دەپ گەپ قىپتۇ، خەت يېزىپتۇ. نەق مەيداندىن كۆرۈۋاتقان بىر قېرىندىشىمىز. چۈنكى مەن بۇنى ئۆز ۋاقتىدا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قۇرۇلۇپ، بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن، ئۆلىمالار بىرلىكىنىڭكى رەئىسى، ھۆرمەتلىك دوكتور ئاتاۋۇللا شەھيار ئۇستازىمىزنى تەكلىپ قىلىپ، قۇرۇلۇش جەريانى، بۇنىڭغا قانداق ئۆلىمالارنى قوبۇل قىلىدىغانلىقى توغرۇلۇق سۆھبەت قىلغان ۋاقتىمدا، شۇ ۋاقتىدا بىۋاسىتە جاۋاب بەرگەن ئۆزى ئەمدى. چەت ئەلدىكى نېمىگە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىگە ئەزا بولۇش ئۈچۈن ھەر قانداق كوچىدىكى ئادەمنى تارتىپ ئەكىرىپ ئەزا قىلمايدۇ ئۇ يەرگە. مەن بۇنى بىلىپ تۇرۇپ سۆزلەۋاتىمەن. ئەڭ ئاز بولغاندا ئىسلامىي بىر ئۇنىۋېرسىتېت، چەت ئەلدە ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەن بولۇشى، ھېچ بولمىغاندا بىر ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن، ماگىستىر، دوكتورلۇققىچە تەلەپ قىلىنىدىغان ئەڭ تۆۋەن سەۋىيە ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەن بولۇشى. ئەگەردە چەت ئەلدە پۈتتۈرمىگەن بولسا، ۋەتەن ئىچىدە ئوقۇپ ئالىم بولغانلار بولسا، چوقۇم ئۆزىگە ئوخشاش باشقا بىر ئىككى ئالىمنىڭكى، ھۆرمەتلىك سىراجىدىن ھاجىممۇ سۆزلەپ ئۆتتى، گۇۋاھلىقى بىلەن ئۇ ئادەمنىڭ ھەقىقەتەن ئوقۇغان ئىلىم ئەھلى كىشى ئىكەنلىكىگە شاھىتلىق بەرگەندىن كېيىن ئاندىن قوبۇل قىلىدىغانلىقىنى شۇ ۋاقىتتا سۆزلەپ ئۆتكەن ھۆرمەتلىك رەئىس ئاتائۇللا شاكىر ئەپەندى. شۇنىڭ ئۈچۈن بۇنى سىز قانداق بىلىسىز دەپ سوراپسىز، مەن شۇ نەق مەيداندا. بۇنىڭغا قارىتا بىر چۈشەنچە بېرىش لازىم. ئەمدى ھازىر ئۆلىمالار بىرلىكى تېخى بىر تەشكىلات، رەسمىي بىر تەشكىلات سۈپىتىدە ھەرىكەت قىلىپ، بىر يەرگە بېرىش ئۈچۈن ئۇزۇن مۇددەت جەريان كېتىدۇ. ئەلۋەتتە. ئەمدى ھازىر بۇ بىر 3 يىللىق تەشكىلاتتا نۇرغۇن كەمچىلىكلەر، خاتالىقلار بولۇشى تەبىئىي ئەھۋال. ئەمدى بۇ ئەزا قوبۇل قىلىش مەسىلىسىدە بىز بەش تۈرلۈك شەرتنى قويغان. بۇ بەش تۈرلۈك شەرتنىڭ ئىچىدە شۇ ھېلىقىدەك دىپلوما، دىنىي ساھەدە ئوقۇغان دىپلوما بولۇش لازىم. بۇ جەمئىيەتتە تونۇلغان، خىزمەت قىلغان كىشى بولۇش لازىم. ئىككى ئادەم ئۇنىڭغا تونۇشتۇرۇشى لازىم. ئۆزىنىڭكى شەخسىي قىسقىچە تەرجىمىھالىنى يېزىش لازىم. دىپلوملىرىنى تەقدىم قىلىش لازىم دېگەندەك. بۇ مەسىلىدە بەزى ئىشلاردا شەرت بىراز يەڭگىل بولۇپ قالغانلىقىنى ھېس قىلغان بولدۇق، ئەمما بۇ شەرتلەرنى تېخىمۇ چىڭىتىپ، ئېغىرلاشتۇرۇپ قىلىش مۇمكىن. ئەمدى بۇ ئۆلىمالار بىرلىكىگە ئەزا بولۇش مەسىلىسىدە ھازىر 70-80گە يېقىن ئەزا بار دەيمىز. ئەمما بۇ ھەممىسى شۇ ئەزالارنىڭ باشقا يەرلەردە، باشتا مەن دېگەندەك، ئۆزى خىزمەت قىلىۋاتقان بىر ئىنسانلار. مەيلى چوڭ خىزمەت قىلسۇن، مەيلى كىچىك خىزمەت قىلسۇن، ياكى بولمىسا تەشكىلات ئىچىدە خىزمەت قىلسۇن، ياكى بىر تەلىم-تەربىيە مۇئەسسىسىلىرىدە ئۇستازلىق قىلىۋاتقان بولسۇن، بىر ئىشى بار ئىنسانلار. خوش. يەنە كېلىپ بۇ ئۆزىنىڭ قىلغان ئىشلىرىنى، بۇ ئۆلىمالارنىڭكى ئۆزىنىڭ نورمال خىزمەتلىرىنى كۆرمەستىن، بەزى پۈتۈن مەسئۇلىيەتنى بىر تەشكىلاتقا ئارتىشمۇ بىر يولسىزلىق. يەنە كېلىپ، ئەمدى بىز ئۇيغۇر خەلقى شەرقىي تۈركىستاندا 70 يىلدىن بېرى ئاسارەتتە ياشىدۇق. مۇستەملىكە ھاكىمىيەت بىزنى مائارىپسىز قويدى، ئەخلاقىمىزنى بۇزدى. مۇشۇنداق تەشكىلاتچىلىق ئېڭىمىزنى تامامەن يوقاتتى. ئۇنىڭ سىرتىدا بىزنىڭ مەدەنىيىتىمىزنى، ئۆرپ-ئادىتىمىزنى، تىلىمىزنى ھازىر يوقىتىپ، بىز مىللەت سۈپىتىدە بىزنى يوقىتىمەن دەيدۇ. بۇنداق بىر 70 يىللىق ئاسارەتتە ياشاپ، بىر يەرگە كەلگەن بىر مىللەتنىڭكى بۇ شەكىلدە ھەرىكەت قىلىپ چەت ئەلدە، تەشكىلاتچىلىقتا بولسۇن، دىنىي ساھەدە بولسۇن، سىياسىي مەيداندا ساھەدە بولسۇن، بۇ ئەمدى ئۆزىنىڭ قۇدرىتىدىن يۇقىرى سەۋىيەدە ئىش قىلغانلىق بولىدۇ نورمالدا. خوش. دۈشمەن مۇشۇنىمۇ خالىمايدۇ، مۇشۇنىڭغىمۇ راھەتسىز بولۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بەزى كەمچىلىكلىرىمىز بولسا، بۇنى ھېلىقىدەك، ئەگەر بىز ھەقىقىي تۈردە بىزنىڭ بۇ مىللەت سۈپىتىدە گۈللىنىشنى خالايدىغان ئىنسانلار بولسا، ئارىدا بۆلۈنۈش پەيدا قىلىدىغان، بىر-بىرىمىزگە، بىر-بىرىمىزنى سالىدىغان، پىتنە پەيدا قىلىدىغان ئىشلاردىن يىراق بولۇپ، ئۆزىنىڭ يولى بىلەن بۇ ئىشنى ھەل قىلىشقا، بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇشقا لازىم كېلىدۇ ئەمدى. ئەمما ئەكسىچە بۇ ئورتىدا پىتنە بىلەن، جېدەل-ماجىرا بىلەن، باشقىلارنى قارىلاش بىلەن بۇ ھېچ ھەل بولمايدۇ. توغرا. خوش، ئەمدى ئەگەر بىرلىككە ئەزا ئۆلىمالار ئىچىدە مەلۇم يەرلەرگە تابىئ بولغانلار كېيىن تەسبىت قىلىنغان بولسا، ئۇنى بىرلىكتىن چىقىرىشنى ئويلاشتىڭلار ياكى چىقىرامسىلەر دېگەندەك. ئەمدى بۇ ئۆلىمالار بىرلىكى ئەزا بولغان ئادەملەر ئەزالىقتىن بۇرۇن ئايدىڭ مەلۇم يەرلەرگە تەۋەدى. مەلۇم تەشكىلاتلىرى بار، جەمئىيەتلىرى بار، ياكى مەكتەپلىرى بار، يا ئۆزىنىڭكى ھېلىقىدەك نەشرىياتلىرى بار، ھەر خىل ئادەملەر بار. ئەمما بۇ بىزنىڭ ئاساسلىق شەرت نېمە؟ بۇ بىر دىنىي تەشكىلات، ئىسلامىي. بىزنىڭ ئىسلام دىنىمىزغا زىت، ئەخلاققا زىت ۋە باشقا قانۇن تۈزۈملىرىگە زىت ئىشلارنى قىلسا ياكى بولمىسا شۇنداق بىر تەشكىلاتلارغا بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مەنپەئەتىگە، ئىسلامنىڭ دىنىنىڭ مەنپەئەتىگە زىت ئورگانلارغا مەنسۇپ بولغان ئىنسانلار مەلۇم بولۇپ قالسا، ئۇ ئوتوماتىك ئەزالىقتىن چىقىتىدۇ، چىقىرىدىغان گەپ، ئۇنى رەسمىي ئېلان قىلىدىغان گەپ. بۇندىن بۇرۇنمۇ بەزى ئەزا ئۆلىمالارنىڭ چېكىنگەنلىرى بار، چېكىندۈرۈلگەنلىرى بار. خوش. بۇندىن كېيىنمۇ يەنە ئاشۇنداق بىر ئەھۋالدا بولۇپ قالسا، ئۇنى چېكىندۈرۈشىمىز مۇمكىن. ئۇ ئەزالىقى ئەمەلدىن قالىدۇ. ئۇ ئەزالىق ئۇ ئەمەس، مېنىڭ خاتالىقىم بولسا، مېنىڭ ئەزالىقىم قالىدۇ. بۇ بىر مۇئەسسەسە، بىر تەشكىلات. بۇ تەشكىلات دېگەن داۋام قىلىدىغان گەپ، ئىنسانلار كېلىدۇ، كېتىدۇ. ئەلۋەتتە. ئەلۋەتتە. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى بىز ئۆزىمىزنىڭكى مۇشۇ ئەھۋالىمىزغا قارىساق، ئەمدى مۇشۇنچىۋالا ئېغىر خەلقىمىزنىڭ بېشىغا بىر كەپ باقمىغان دەرىجىدىكى مۇنداق ئېغىر بىر ۋەزىيەتنى ياشاۋاتقان بىر زاماندا، ئەلۋەتتە، ھەر بىر مىللەتنىڭ ئىچىدىن چىققان زىيالىيلار ۋە بولۇپمۇ ئەھلى ئىلىم، ئۆلىمالارنىڭكى خەلقنى ياخشى يولغا يېتەكلەپ، توغرا بىر پىكىرگە يېتەكلەپ مېڭىش مەجبۇرىيىتى، مەيلى ۋىجدانىي جەھەتتىن، مىللىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئاللاھنىڭ ئالدىدا ھېساب بېرىش جەھەتتىن بولسۇن، ھەممىدىن كۈچلۈك شۇ ئۆلىمالارنىڭ ئۈستىگە يۈكلىنىدىغان بىر ۋەزىپە ئەمدى بۇ. سىزچە، مۇشۇ ئەركىن دۇنيادىكى، ۋەتەننىڭ ئىچىدىكى سۆز قىلىش مۇمكىن ئەمەس، ئالىملىرىمىز، ئەھلى ئىلىملىرىمىز ۋەزىپىسىنى جارى قىلدۇرالاۋاتامدۇ؟ بۇ مەسىلىدە ھېلىقىدەك يالغۇز بۇ ئەھلى ئىلىملار ئەمەس. ھازىر ۋەتەن تامامەن كۆيۈۋاتىدۇ. ھەتتا بىر نورمال بىر مۇناسىۋەت قىلىش، ئاتا-ئانىمىزنىڭ ھايات-ماماتلىقىنى بىلەلمەيۋاتقان بىر ئەھۋالدا. خوش. چەت ئەلدە 10 مىڭلىغان ئۇيغۇر بار. شەرقىي تۈركىستانلىق بار. ئەگەر ئۇيغۇردىن باشقا بولسۇن، نېمە بولسۇن. ئەمما بۇلار ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرغان، قىلدۇرمىغانلىقىنى مىللەت بىلىدۇ. ئەمما بۇ ھازىرغا قەدەر بولاۋاتقان ئەھۋال خەلقىمىزنىڭكى ئارزۇسى، داۋانىڭكى ھەجمىگە قارىتا بىز مىللەت ھازىرغا قەدەر تېخى ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى جايىدا ئادا قىلماقلىق. قىلىشقا تېگىشلىك ئىشلار بەلكى 10%، 20% قىلىنغان تەقدىردىمۇ يەنە 70، 80% ئورتىدا بوشلۇق بار. خەلقىمىز ئاشۇنداق تەشكىلاتتىن قاچىدىغان، باشقا سىياسىي پائالىيەتلەردىن قاچىدىغان، ئۆزىگە چۈشكەن مەسئۇلىيەتتىن قاچىدىغان ئەھۋاللار مەۋجۇت. بۇ ئومۇميۈزلۈك بىر خەلقنىڭكى پسىخىكىسىدىكى ئەھۋال. ئەلۋەتتە، بۇ دىنىي ئۆلىمالىرىدىمۇ ئوخشاش بولاۋاتقان ئەھۋاللار. بۇنى ھەل قىلىشقا تىرىشىش ئۈچۈن ئاندىن بىز بۇ تەشكىلاتنى قۇرۇپ، ئاشۇنداق بىر يەرگە كېلىپ سۆزلەش لازىم، ھەرىكەت قىلىش لازىم، ئۆلىمالار ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇش لازىم دېگەن ئاساسىدا، شۇڭا بىر قانچە تۈرلۈك گۇرۇپپىنى قۇرۇپ، پەتىۋا گۇرۇپپىسى، دەۋەت گۇرۇپپىسى، تەلىم-تەربىيە گۇرۇپپىسى، تەتقىقات گۇرۇپپىسى دېگەندەك نۇرغۇن گۇرۇپپىلار بار، مېدىيا، تەشۋىقات گۇرۇپپىلىرى. بۇلار ئۆزىنىڭ روللىرىنى نورمال جارى قىلدۇرۇۋاتىدۇ. مەسىلەن، پەتىۋا گۇرۇپپىسى دېسەك، بۇ شۇ 3-4 يىلدىن بېرى ھازىر شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قۇرۇلغاندىن تارتىپ تا بۈگۈنگە قەدەر ھەر ھەپتە دېگۈدەك بەش-ئالتە ئەزا ئۆلىما، مەسئۇل مۇشۇ خۇسۇسەن پەتىۋا ئىشلىرىدا مۇتەخەسسىس بولغان ئۆلىمالار. ئۆزىنىڭكى پەتىۋا بېرىش قابىلىيىتى بار، سالاھىيىتى بار بولغان ئۆلىمالىرىدىن ئۆلىمالار بىرلىكىدە ئولتۇرۇپ، پۈتۈن خەلقنىڭكى قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىشقا تىرىشىدۇ. ئائىلە قىيىنچىلىقى بولسۇن، ئىقتىسادىي قىيىنچىلىقلار بولسۇن، ۋە باشقا دىنىي جەھەتتىن ھەل قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر بولسۇن. بۈگۈنكى كۈندە، مەسىلەن، شۇ پەيشەنبە كۈنلۈكتە ھەر كۈنى مەخسۇس ئەتىگەن كەچكىچە ئۆلىمالار ئولتۇرۇپ، خەلقنىڭ دەرد ئەھۋالىنى ئاڭلاپ، ئىسلاھ قىلىدىغاننى ئىسلاھ قىلىپ، ئاجراشتۇرىدىغاننى ئاجراشتۇرۇپ، ئەمما ئىلاجى بار ئاجراشتۇرۇشنى ئىمكان بار قىلمايدىغان، ياراشتۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىدىغان ئىشلار بار. بۇنىڭ ئۈچۈن تەقرىبەن بىر 2-3 يىل جەريانىدا 50، 60قا يېقىن ئائىلىنىڭ نىكاھ، تالاق ئىشلىرىنى ھەل قىلىپ، ئىمكان بار ئۇلارنى ياراشتۇرۇپ، ئوڭشاپ كېلىۋاتىدۇ. ئۇنىڭ باشقا يەنە 50، 60 داۋانى، ئىقتىسادىي داۋانى سوراپ، ئۇنى ھەل قىلىپ كېلىگلىك. ھەتتا بىر داۋاغا 25، 30 ئادەم چېتىلغان. شۇ 25، 30 ئادەم چەت ئەللىدىن، ياۋروپادىن، ئوتتۇرا شەرقتىن، ئاسىيادىن كېلىپ، ئۆلىمالار بىرلىكىدە ئولتۇرۇپ، بۇ مەسىلىلەرنى ھەل قىلىپ، قىيىنچىلىقىنى ھەل قىلىپ، داۋاسىنى ئايرىپ، ئاجرىتىپ، كېلىشىپ كەتكەنلەر نۇرغۇنلىرى بار. بۇ ئىشلارنى ھەممىنى قىلىۋاتىدۇ. ئەمما بۇ ئىشلارنى ئۆلىمالار بىرلىكى، ئەمدى بۇ ئىشلار بىز ھېلىقىدەك مۇسۇلماندارچىلىقتا، خۇسۇسەن دىننىڭ ئاساسى ھەقىقىي ئىخلاس، سەمىمىيەت لازىم دەيمىز. ئىخلاس بولۇش ئۈچۈن نۇرغۇن ئىشلار ئورتىدا كۆرۈنمەسلىكى كېرەك. رىيا بولماسلىقى ئۈچۈن بۇ ئىشلارنى ھەممىسىنى مېدىيادا ياكى سوتسىيال مېدىيادىمۇ تارقاتماقلىق. شۇنىڭ ئۈچۈن بەزى ئىنسانلار بۇ ئۆلىمالار بىرلىكى نېمە ئىش قىلىدۇ؟ ھېچ ئىش قىلمايدىغان ئوخشايدۇ دەيدۇ. ئۇ ئەمەلىيەتتە ئۆلىمالار بىرلىكى ھەر كۈنى دېگۈدەك بىر ئىشلارنى قىلىدۇ. ھازىر مۇشۇ تۈركىيەنىڭ ئىچىدىمۇ 10-20لىغان تەشكىلاتلارنى زىيارەت قىلىپ، داڭلىق ئۆلىمالاردىن نۇرغۇن ئۆلىمالارنى زىيارەت قىلىپ، ئۇلار بىلەن ئالاقە قىلىپ قىلىۋاتىدۇ. ھالا بۈگۈنكى كۈندە ئاشۇ تەشكىلاتلار بىلەن ئالاقە قىلغاننىڭ نەتىجىسىدە بىر 30-40 ئوقۇغۇچى ئۆلىمالار بىرلىكى ۋاسىتىسى بىلەن ئوقۇغۇچىلىق پۇلىسى، بۇرس دەيدۇ تۈركلەر. ئوقۇش ياردەم. ئوقۇش ياردەم پۇلى ئالىدۇ. 50-60 ئائىلە ئايلىق قۇتقۇزۇش پۇللىرىنى ئالىدۇ. بەزى مۇشۇ ماركېتلاردىن بەيەم سېتىلىدىغان بېلەت تارقىتىلىدۇ. بۇ نۇرغۇن ئىشلار بولاۋاتىدۇ. خوش. بۇ مەسىلىنىڭ ھەممىنى بىز ئۇنى قىلدۇق، بۇنى قىلدۇق دەپ قىلىدىغان، بىز بىر ئۆلىمالار بىرلىكى ئەسلىدە، ئاساسىدا بۇ بىر سىياسىي تەشكىلات ئەمەس. ئەمما بۇ خەلقىمىزنىڭكى ھازىرقى ئېغىر ئەھۋالى بۇ تەشكىلاتنىمۇ ئاشۇنداق سىياسىي پائالىيەتنى قىلىشقا، ۋەتەننى تونۇشتۇرۇشقا، ئىنسانلار بىلەن ئالاقە قىلىشقا، دۆلەتلەر بىلەن مۇخاتەپ بولۇشقا مەجبۇرلىغانلىقى ئۈچۈن بۇ ئىشلارغا مەجبۇر كىرىۋاتىدۇ. بۇندىن كېيىنمۇ بۇنى قىلىدىغان ئىش. ئەمدى بۇ دىندا سىياسەت يوق دەيدىغان گەپ يوق. دىن، سىياسەتمۇ دىننىڭ ئاساسىدا مۇھىم رول ئوينايدۇ. بۇ سىياسەت دېگەن نېمە؟ خەلقنىڭ پاراۋانلىقى، خەلققە مەنپەئەت يەتكۈزۈش، خەلقنى ئىدارە قىلىش. بۇ خەلققە بىز خىزمەت قىلالىساق، سىياسەت بولغان بولىدۇ. توغرا. شۇ ئاساستا نۇرغۇن ئىشلارنى قىلىشقا مەجبۇر قىلىدۇ. بۇندىن كېيىنمۇ قىلىش لازىم. بۇ قىلماي چارە يوق بۇ ئىشلارنى. زاتەن بۇ تەشكىلات قۇرۇلدىمۇ، ئۆلىمالار بولۇش سۈپىتى بىلەن ئۆزىگە لايىق خىزمەتلەرنى قىلىشى لازىم. ئەۋەت. خوش، ئەمدى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ كەلگۈسىدىكى نىشانى نېمە دەپ بىر سوئال تەييارلىغان. ئۇنىڭدىن بۇرۇن بىر كۆرۈرمىنىمىز يەنە خەت يېزىپتۇ ھازىر. ئەسسالامۇئەلەيكۇم، ئۆلىمالار بىرلىكى نېمە ئۈچۈن؟ مەن بۇ يەردە تېخى ئىسپاتلانمىغانلىقى ئۈچۈن بۇنى سورىماي ئۆتۈپ كېتەلمەيمەن. شۇڭا شەخسنىڭ ئىسمىنى تىلغا ئالمايمەن. بىر ئادەمنى نېمىشقا سېپىگە قاتىدۇ؟ ئۇ ئادەم دائىشقا نۇرغۇن ئادەم يولغا سالدى، دەۋەت قىلدى، بۇ ئىشلارنى ھەممە ئادەم بىلدى دەيدۇ. چۈنكى ئىسمىنى تىلغا ئالمايمەن بۇ يەردە قويغان نېمىنى. چۈنكى بۇ ئىسپاتلانغاندىن كېيىن ئاندىن بولۇشى كېرەك. يەنى شۇنداق ئادەم توغرا، بەزى ئادەملەرنى شۇنداق باشقىلار مەيلى تۆھمەت بولسۇن ياكى راست بولسۇن، ئۇنى دەۋاتىدۇ. ئۆلىمالار بىرلىكى شۇ كىشىلەر تۆھمەت قىلغان شەخسنى ئۆلىمالار بىرلىكىگە ئەكېلىپ سۆزلىشىپ، بۇنى زادى بۇ مەسىلىنىڭ ھەقىقىتى نەدە دەپ ئورتىدا نۇرغۇن سوئال-سوراقلار بولاغلىق. بۇ ئۆزى بۇ ئىشلارنى ھەممىنى ئىنكار قىلغىلىق. ئەمما بۇ ئىنكار قىلغان بىلەن ھازىر شۇ بەزى شەخسلەر ئۆلىمالار بىرلىكى بىلەن ئۆزى ئالىم ئۇ. ئەمما بىرلىكتە ئەزامۇ ئەمەسمۇ، بۇنى ئىنسانلار بىلىشى لازىم. بەزى ئىنسانلار ئۆلىمالار بىرلىكىدە رەسمىي دەپتەردە ئەزالىقى يوق. بۇنى بىز پالانى، بۇ ئەزا ئەمەس، بۇ ئادەم بىز ئالاقىمىز يوق دەپ سۆزلەشكە ھېچ لايىق يوق. ئۇنى ئەگەر ئاشۇنداق ئادەم، مەيلى دائىشقا ئادەم سالسۇن، يەنە بىرسىگە سالسۇن، بۇ قانۇنغا خىلاپ ئىشلارنى قىلغان بولسۇن، بۇ تۈركىيە ھۆكۈمىتى ئۇ ئۆزى خالىغانچە ئۇلارنى جازالىشى، ئۇلاردىن ھېساب سورىشى مۇمكىن. ئۇ زاتەن بەزى ئىشلار بولغان ئورتىدا. خوش. ئەمما بۇنىڭغا قارىتا كىشىلەر ھەممىسى بۇ سۆزلەيدۇ، ئۇنىڭغا پاكىت كېرەك. ئەمما توغرا، ئادەم سالغان بولغان تەقدىردىمۇ، بۇ يالغۇز ئۇلام ئەمەس، نۇرغۇن ئىنسانلار تەشۋىق قىلغىلىق، تەبلىغ قىلغىلىق، شۇنداق ھىجرەت قىلىشقا، ھىجرەت دېگەن شۇنداق سۈرىيەدە بولىدىغان، باشقا يەردە ھىجرەت بولمايدىغانلىقىنى تەشۋىق قىلغان ئونلارچە، يۈزلەرچە ئادەم بار. قايسى بىرسىنى ھېساب ئالىدۇ؟ ئەمما ھەقىقىي تۈردە شۇنداق بىر ئىسپاتلانسا بىر ئادەم، ئۇنىڭغا قارىتا بىر تەشكىلات سۈپىتىمىز بىلەن بىز ئۇنىڭ چارە كۆرۈشكە يا ئۇنى ئەزالىقتىن چېكىندۈرۈشكە ھازىر. ئەمما ئەپقاچ سۆزلەر بىلەن، ئىسپاتسىز گەپلەر بىلەن بۇ ئىشنىڭ ھەقىقىتىنى ئورتىغا چىقارغىلى بولمايدۇ. ئۇنى، توغرا، بۇ يالغۇز، بۇ شەرقىي تۈركىستاندا 30 مىليون ئادەم بار دەيمىز. 70 يىللىق ئاسارەت بار. بۇ ئىشلارنىڭ ھەممىنى ئەكېلىپ بىر ئۆلىمالار بىرلىكىگە ئارتىپ قويۇشنىڭ ئۆزى ھەقسىزلىق. ئەمما ئەزانىڭ ئىچىدە مۇشۇنداق خاتا يولدا ماڭغانلار بولۇپ قالسا، ئۇنى ئۆز لايىقىدا ھەل قىلىشقا، بىز بۇنى ئەزالىقىنى ئەمەلدىن قالدۇرۇشقىمۇ ھازىر. ئەلۋەتتە. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ كەلگۈسىدىكى نىشانى. ئەمدى ئۆلىمالار بىرلىكى ئۆزىنىڭ نىزامنامىسى لايىھەسىنى بېكىتكىلىك. خوش. ئاساسىي مەقسەت، غايە، نىشان خەلقىمىزنىڭ دىنىي ئېھتىياجىنى قامداش ئىدى. ھەل قىلىش، دىنىي جەھەتتىن دەۋەت، ئىسلامنىڭ توغرا بىر يولىنى كۆرسىتىش. بۇنىڭدا ئىسلامنىڭ توغرا يولى دېگەندە، بۇ ئىسلامنىڭكى توغرا يولى، شۇ توغرا داغدام يول، بۇ ئورتا ھال يول. بۇنىڭدا ئاشۇرۇۋېتىشمۇ يوق، كەم قويۇشمۇ يوق. ئىفرات، تەفرىت دەيمىز ئەرەبچىدە. ئاشۇرۇۋەتكەن، كەم قويغان. بۇ ئىككىلىسى يوق. ئىككىلىسىنىڭ ئورتىدىن توغرا بىر يول بىلەن ماڭىدىغان. خوش. يەنە كېلىپ بۇ ئىسلامنىڭ ئاساسىي روھى ئىنسانلارنى خۇش بېشارەت بېرىش، نەپرەتلەندۈرمەسلىك، ئاسانلاشتۇرۇش، قىيىنلاشتۇرماسلىق بۇ ئىسلامنىڭ پىرىنسىپى. مۇشۇ ئاساستا ھەرىكەت قىلىشقا توغرا كېلىدۇ. يەنە كېلىپ بىز بىر دۆلەتتە ياشاۋاتىمىز. بۇ دۆلەتنىڭ ئۆزىنىڭ قانۇنلىرى بار، پىرىنسىپلىرى بار. بىز ھازىر دۆلەتلەر بىلەن مۇئامىلە قىلىشقا، دۆلەت ئاتلاپ ھەرىكەت قىلىشقا، خەلقئارالىق تەشكىلاتلار بىلەن مۇئامىلە قىلىشقا قاراپ كېتىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ دۇنيادىكى بەزى دۆلەتلەرنىڭ پىرىنسىپلىرى، قانۇنلىرى، ئۇلارغا بويسۇنۇشقا ياكى ھېچ بولمىسا رىئايە قىلىشقا، ھۆرمەت قىلىشقا مەجبۇر. ئۇنىڭ ئۈچۈن ھېلىقىدەك ھېسسىيات بىلەن ئۆزىمىزنىڭ بەزى ئىشلارنى ئوتتۇرىغا چىقىرىش، ئەمما ئۆلىمالار بىرلىكى كەلگۈسىدە نېمە ئىش قىلىدۇ دېسە، بۇنىڭغا قارىتامۇ بىز ما ئىشلارنى قىلىمىز دەپ، بىر ئىككى دەپ ساناپ ئۇنى قىلىشنىڭمۇ مەنچە ھاجىتى يوق. نېمىشقا؟ بىز ھەقىقىي ئەقىل ئىگىسى بولىدىغان بولساق، قىلىدىغان ئىشلىرىمىزنى ئىمكان بار مەخپىي تۇتۇشىمىز، ئۇزۇن مۇددەتلىك پىلان قىلىشىمىز، پايدىنى كۆپ ئالىدىغان، زىياننى ئاز تارتىدىغان بىر ھالەت شەكىللەندۈرۈشىمىز لازىم. ئەمما مېنىڭ دەپ قويىدىغان مۇھىم مەسىلە بۇ يەردە، تەشكىلاتلار بولسۇن، ئىنسانلار بولسۇن، بىزنىڭ دۈشمىنىمىز ھەجمىمىزدىن نەچچە ھەسسە كۈچلۈك، چوڭ. بۇنىڭغا قارىتا بىز ناھايىتى بەك ھېكمەت بىلەن ئىش قىلىشقا توغرا كېلىدۇ. يەنە كېلىپ نۇرغۇن ئىشلار ئاشكارا ئەمەس، مەخپىي بولۇشقا توغرا كېلىدۇ. مەن بۇنى بىر قانچە يەردىن دەپ كېلىۋاتىمەن. ئۆلىمالار بىرلىكىگە مۇناسىۋەتسىز بولسىمۇ بۇ مەسىلە، بىزنىڭ ھازىر قىلىدىغان ئىشلىرىمىزنىڭ كۆپلىرى مەخپىي، پىلانلىق بولۇش لازىم. ئاشكارا مەن ئۇنى قىلىمەن، بۇنى قىلىمەن دېسەك، ھەتتا دۈشمەننى مەن ئۆلتۈرىمەن، سېنى بوغۇزلايمەن دېسە، قاراپ تۇرامدۇ ھەر قانداق ئىنسان؟ ئەلۋەتتە ئۇنىڭ تەدبىرىنى ئالىدۇ. توغرا. شۇڭا بۇ مەسىلىدە بىز ناھايىتى بەك سەزگۈر بولۇشقا توغرا كېلىدۇ. كەلگۈسىدە مۇشۇ خەلقىمىزنىڭكى ۋەتەندىكى بولاۋاتقان بۇ زۇلۇم، خۇسۇسەن دىنىي ساھەدە دىنغا قىلىنىۋاتقان ھۇجۇم، ئاساسلىق ھۇجۇمغا بۇرۇندىن تارتىپ خەلقىمىزنىڭ مۇشۇ دىنىي ئەركىنلىكى بوغۇلۇۋاتقان، دىنىي مائارىپ يوق ئىشلار بولغانلىقى ئۈچۈن، بۇ مەسىلىدە ئالاھىدە ئۆلىمالار بىرلىكىنىڭكى مەسئۇلىيىتى، ۋەزىپىسى ئېغىر. بۇنىڭغا قارىتا نۇرغۇن ئىشلارنى قىلىشقا توغرا كېلىدۇ. ئىنشائاللا كەلگۈسىدە ئىشلار ياخشى بولۇپ كېتىشى لازىم. ئەمدى بىر يېڭى تەشكىلات بىردىن مۇكەممەل بولۇشى قىيىن ئىكەن. خەلقىمىزمۇ بۇ تەشكىلاتنىڭ تېخىمۇ كۈچلىنىشى، گۈللىنىشى، ئەڭ ياخشى رەۋىشتە خىزمەت قىلىش ئۈچۈن ئومۇمىي خەلقنىڭكى ياردىمىگە، نەسىھەتىگە ھەم ھەمكارلىقىغا ئېھتىياجى بار. زاتەن بىز تەشكىلات دەپ قۇردۇقمۇ، تەشكىلات دېگەن خەلق بولىدىغان ئىش. خەلقسىز تەشكىلات بولمايدۇ. تەشكىلات ھەرىكەت قىلىش ئۈچۈن يەنە شۇ خەلقنىڭكى ياردىمىگە، قوللىشىغا ئېھتىياجى بار. ئەمما خەلق شۇنى بىلىش لازىمكى، بۇ يەردە دوست كىم، دۈشمەن كىم؟ بۇنى ناھايىتى ياخشى ئايرىشى لازىم. دۈشمەن نېمە ئۈچۈن بىزگە بۇ قارىتا ھەرىكەت قىلىۋاتىدۇ؟ دۈشمەننىڭ كۈچى قانچىلىك؟ چەت ئەللەردە مۇشۇ تەشكىلاتلارنى ئۇپرىتىش، خۇنۈكلەشتۈرۈش، شۇنداق خىزمەت قىلىۋاتقان ئاساسلىق شەخسلەر، مەيلى ئۆلىما، مەيلى سىياسىيون، مەيلى باشقا ساھەدىكى كۆزگە كۆرۈنگەن كىشىلەرنى جامائەت ئارىسىدا ئۇنى رەسۋا قىلىش ياكى ئۇنىڭ ئېتىبارىنى چۈشۈرۈش نۇرغۇن مەسىلىلەردە ئالاھىدە خىزمەت قىلىۋاتىدۇ دۈشمەن. بۇنىڭ ئۈچۈن بىز ئەقىللىق، ھېكمەتلىك بولۇشىمىز لازىم. كىم توغرا، كىم خاتانى ئايرىغۇچىلىك خەلقىمىزدە ئەقىل ھەم پاراسەت ھەم سەۋىيە، ساپا بولۇش كېرەك. بولمىسا بولمايدۇكى. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نۇرغۇن قېتىم ئەقىلنى ئىشلىتىڭلار، تەپەككۇر قىلىڭلار، ئەقلىڭلارنى ئىشلەتمەمسىلەر دېگەن بۇ بۇيرۇق ھەممىسى شۇنداق ياخشى ياماننى ئايرىش، ئاق قارىنى پەرق ئېتىش، توغرا خاتانى پەرق ئېتىش ئۈچۈن ئاللا ئەقىلنى بەرگەن. بۇنىڭ ئۈچۈن كىم نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى، ئەگەر ھەقىقىي سەمىمىيەت بولسا، ئۇنى ئىزدىنىپ بىلىش لازىم. ھازىر بىر مەلۇمات ئالماق، تەشكىلاتنىڭ، شەخسنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى بىلمەك تەس ئەمەس، قىيىن ئەمەس. ئۇنى بېرىپ قىلالايدۇ، بىۋاسىتە سۆزلىشىپ قىلالايدۇ. مەسىلە ئوچۇق. توغرا. بۇنىڭدا جىق بىر قىيىنچىلىق يوق مەنچە. ئەمدى مۇشۇ بىر قانچە كۈن بۇرۇن زىيالىيلار بىلەن مۇشۇ دىنىي ساھەدىكى ئالىملارنىڭ ئوتتۇرىسىدا نېمانداق بەزىدە ئىنسان ئويلاپ قالىدۇ، بۇ تۈگىمەيدىغان مۇشۇ جېدەللەر. ئەسلىدە بىر قۇشنىڭ ئىككى قانىتى مىسالىدا بولۇپ مىللەتنى يېتەكلەپ مېڭىش كېرەك بولغان. زىيالىيلىرىمىز قايسى كۈنى گۇرۇپپىدا ئەھلى ئىلىملەردىن شۇ موللامدىن قاقشاپ بىر شېئىر يازغان ئادەمگە كەينىدىن بىرسى ھەقىقەتەن ئاجايىپ ئۇستىلىق بىلەن ۋە خىتاينىڭ ئاشۇ زىيالىي قاتلىمىدا يىللارچە خىزمەت قىلغان، زىيالىيلارنىڭ قاتلىمىدىكى پۈتۈن ئىشلارنى كۆرگەن، كېيىن دىنىي ساھە، چەت ئەلگە چىقىپ، دىنىي ساھەدىكىلەرنى كۆرۈپ، بۇنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى تەسىرلىنىپ، ئۇ قەلەمگە ئېلىپ، ئۇنىڭغا رەددىيە شەكلىدە پۈتۈن گۇرۇپپىلاردا تارقىلىپ كەتتى. بۇ نەرسە ناھايىتى گۈزەل بىر شەكىلدە ئىنكاسلار كەلدى بۇنىڭغا. سىز مۇشۇنداق بىر سۈركىلىشلەرگە قانداق قارايسىز مۇشۇ؟ ئەمدى بۇ دىنىي ساھەدىكى ئۆلىمالار بىلەن ئۇيغۇرلارنىڭ نورمال زىيالىيلىرى ئوتتۇرىدا مەنچە ھېچقانداق بىر ئىختىلاپ ياكى جېدەل ماجىرا يوق. ئەمما بۇ مەسىلىلەر بىز دىنىي چۈشەنچە ياكى كۆز قاراش ئىختىلاپىدىن بولۇشى مۇمكىن. ئەمدى بىز مۇسۇلمان، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى بۇ ئىسلامغا، مۇسۇلمانلىققا ۋەكىللىك قىلىدىغان بىر دىنىي تەشكىلات. ئەمدى بۇ خەلقىمىزنىڭمۇ ئاساسلىق قىيىنچىلىقى مۇشۇ دىندا، ۋەتەندە بولۇۋاتقان زۇلۇممۇ دىنىي مەسىلىلەردە، دىنغا بولغان بېسىمنىڭ يۇقىرىلىقىدىن بولىدۇ. ئەگەر بىز دىنىمىزدىن ۋاز كەچكەن كۈنىسى، خىتايمۇ ھېچقانداق بىر ئىش بولمىغاندەك ئورتىدا بىزنى قويۇۋېتىشى مۇمكىن، ۋەتەننىمۇ ئېچىۋېتىشى، زۇلۇم يەڭگىللىشى مۇمكىن. مەسىلە بۇ يەردە دىنىي مەسىلە بولغاچقا، بەزى زىيالىي دەپ ئاتالغان ئىنسانلارنىڭ ئىچىدە، يالغۇز بۇ زىيالىيلىق ئەمەس، ئىسلامغا قارشى بىر ھەرىكەتلەر ئورتىدا چىقىۋاتقاندەك، ئۇ بەزى ئىنسانلار دىننى ياقتۇرمىغاندەك، بەزى ئىنسانلار ئۆزى مۇسۇلمان بولسىمۇ، بۇ دىن مۇشۇنداق بىزنى ھېلىقىدەك رادىكاللىققا، قىلالمايدىغان ئىشنى زورلاشقا، نۇرغۇن مەسىلىلەردە بىزگە قىيىنچىلىق تۇغدۇرۇشقا ھەرىكەت قىلىدۇ دېگەن، دەيدىغانلار بار. ئەمەلىيەتتە بۇ ئىسلام ناھايىتى ئاسان، راھەت، ئەمما بۇنى چۈشەنگەن دىننىڭ، ئىبادەتنىڭ، ئىسلامنىڭ تەمىنى تېتىغان ئادەمگە. بۇنى خالىمايدىغان ئادەمگە ھەرقانچە ئاسان، يېقىملىق بولسىمۇ ياخشى كۆرمەيدۇ. ئارىدا بۇ مەسىلە ھەق بىلەن باتىل ئوتتۇرىدىكى مەسىلە. ئەمما ھەقىقىي زىيالىيلار، ھەقىقىي ئۆلىمالار بىر-بىرىگە زىتلىق قىلمايدۇ. ئەمما بۇ دىننىڭ ئاساسى نېمە؟ لەكۇم دىنۇكۇم ۋەلىيە دىن. سىلەرنىڭمۇ ئۆزۈڭلارنىڭ دىنىڭلار ئۆزۈڭلارگە، مېنىڭ دىنىم ئۆزۈمگە. بىز دىن ئۈچۈن خىزمەت قىلىدىغان، ئىسلام ئۈچۈن خىزمەت قىلىدىغان بىر جەمئىيەت، تەشكىلات، بىر ئىنسانلار. قارشى تەرەپمۇ ئەگەر ھەقىقىي سەمىمىي بولسا، مەن دىنغا قارشى، مەن مۇسۇلمان ئەمەس، ئىسلام مېنىڭكى دۈشمىنىم دەيدىغان ئورتىغا چىقسا بولىدۇ ئەسلى. ئۇ ۋاقتىدا مىللەت كىمنىڭكى مۇسۇلمان، كىمنىڭ مۇسۇلمان ئەمەس، كىمنىڭ دىنغا قارشى، كىمنىڭ دىنغا خىزمەت قىلىدىغانلىقىنى ياخشى بىلىشى لازىم. ئەمما ئۆزىنى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئىسلامغا ھېلىقىدەك بەزى تەشكىلاتلارغا ھۇجۇم قىلىش ئارقىلىق ياكى بەزى شەخسىيەتلەرگە تارىختىكى ھۇجۇم قىلىش ئارقىلىق بۇ دىنغا قارشى بىر ھەرىكەت قوزغىلىشى، بۇ خەتەرلىك مەسىلە بۇ يەردە. توغرا، توغرا. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى ھېلىقىدەك ھۇجۇم بىلەن تەنقىدنى، نورمال بىر زىيالىي بىلەن نورمال بىر دىنىي ئۆلىمانىڭ پەرقىنى ئايرىشىمىز لازىم. ھەم بۇ بىر-بىرىگە زىتلىق ھېچقاچان بولمايدۇ. توغرا. ھەتتا بۇ ئۆزى دىنسىز بولغان تەقدىردىمۇ، بۇ ئىنسانىيەتكە پايدىسى بار، مىللەتكە پايدىسى بار، داۋادا ھەسسىسى بار ئادەم بولسا، ئۇنىڭغا بىز ھۆرمەت قىلىشىمىز، قولىمىزدىن كېلىشىچە ياردەم قىلىشىمىز لازىم، ھەمكارلىشىشىمىز لازىم. توغرا، توغرا. ھەقىقەتەن. ماڭا شۇنداق بىر خىيالنى ھازىر كەلتۈرۈپ قويدى بېشىمغا مۇشۇ دېگەن گەپلىرىدىن. مانا ھېلىقى تۈركىيەدە مەسىلەن، ھەقىقەتەن مۇشۇ زىيالىي قاتلىمىدىكى ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئىسلامدىكى بەزى ئۇنىڭدىن تەۋىز بەرگىلى بولمايدىغان، ئۇنى بىر چاغ قايرىپ قويغىلى بولمايدىغان مەسىلىلەرگىمۇ خۇراپاتلىق ياكى ئۇ بۇ دېگەن شەكىلدە ھۇجۇم قىلىۋاتقانلارغا قارىتىپ دېگەن ئەمدى. سىز دېگەندەك ئۆزىنى ئاشكارىلاپ، ئوچۇق ئۆزىنى مۇسۇلمان دېمەي تۇرۇپ گەپ قىلىشنىڭ مۇھىملىقى، مانا تۈركىيەدە مەسىلەن، نۇرغۇن مەيلى كوممۇنىستلار بولسۇن، مەيلى پۈتۈنلەي لايىكلار بولسۇن، دىنسىزلار بولسۇن ياكى ئىسلامىي تەشكىلاتلار بولسۇن، ئۆزىنى ئوچۇق ئاشكارا ھالەتتە مېنىڭ كىملىكىم بۇ دەپ ھېلىقى بايانات ئېلان قىلىپ تۇرۇپ دەيدۇ شۇ ئەمدى. دۈشمەن بولساڭمۇ مەرد بىلىش ھالەتتە ئۆزۈڭنىڭ كىملىكىنى ئوچۇق ئاشكارا ئېلان قىلىپ تۇرۇپ، مەن شۇ، مېنىڭ كىملىكىم بۇ، مەن شۇ پىكىرنى ياقىلاپ گەپ قىلىۋاتىمەن دەپ ئوچۇق ئاشكارا دېسەڭ، ئۇ ۋاقتىدا مىللەتمۇ ئۆزىنىڭكى قايسى سەپتە مېڭىشىنى ياكى ساڭا ئەگىشىدىغانلار چىقىدۇ ياكى سېنى تاشلاپ باشقىلارغا ئەگىشىدىغانلار چىقىدۇ ئەمدى. سىراج نەجمىنىڭ دېگەن گېپى ھەقىقەتەن بەك ئېسىل گەپ بۇ ئەمدى. ئۆزىنى يەنە شۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن خۇددى ئىسلامنى قوغدىغۇچىلارنىڭ ھېلىقى ھەيكىلىگە ئۇنىڭ كىيىمىنى كىيىۋېلىپ تۇرۇپ ئىسلامغا ھۇجۇم قىلىدىغانلاردىن ئەمەس، بەلكى ئوتتۇرىغا ئۆزۈڭنىڭ ھەقىقىي پىكرىنى ئاشكارىلاپ، مەردلىك شەكىلدە چىقالىساڭ، بۇ ئەڭ نوچى بولغان ئىش ئەمدى. گۈزەل بىر نېمىنى دىققەت تارتىلا بۇنىڭغا. ئەمدى مۇشۇ ئىسلام دۇنياسىغا بولۇپمۇ ئەمدى سىلەر بايا دەپ ئۆتتىلە باشتا پروگراممىنىڭ بېشىدا. نۇرغۇن ئەرەب دۆلەتلىرىنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنىڭكى يېقىنلىقىدىن، مەيلى سىلەر ئۇ يەرگە زىيارەتلەرگە بارغاندا بولسۇن، ناھايىتى دىققەت قىلىدىغانلىقى مەسىلىنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتكە ئالاقىدار. شەرقىي تۈركىستان مەسىلىسىگە مۇساپىلىك شەكلىدە تۇتىدىغانلىقىنى تىلغا ئېلىپ ئۆتتىلە. بۇنىڭدىن كېيىنكى نېمىلەردە، مەسىلەن، ئۆتكەندە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ۋە مائارىپ جەمئىيەت تەشكىلاتلار بىرلىكىدىن ئىندونېزىيە، مالايسىيانى زىيارەت قىلىپ كەلدى بىر تۈركۈم مەسئۇللىرىمىز. ناھايىتى ياخشى پائالىيەتلەر بولدى. ئەمدى ئەرەب دۆلەتلىرىگىمۇ ئەمدى باشلاش نېمىسىنى كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق بىر خىتاي بىلەن يېقىنلاشقان مۇشۇنداق بىر شارائىتتا بۇنىڭدىن كېيىنكى نېمىدە سىلەر بىۋاسىتە كۆرۈپ، ھېس قىلىپ يەتكەن نەرسە، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى دەپ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقنىڭ ئىچىگە رەسمىي كەڭرى تۈركىيەدەك بىر يايغىلى بولىدىغان بىر شارائىت تېپىلىشى مۇمكىنمۇ ياكى بۇنىڭ بىر توسالغۇغا ئۇچرامسىلەر سىلەر؟ يەنى بۇ تۈركىيە مەسىلىسى بىراز ئىستىسنائىي بىر مەسىلە دەيمىز، بۇ ئالاھىدە. يەنى تۈركىيەدە ئۇيغۇرلارنىڭ سانى كۆپ. تۈركىيە بىزنىڭ دىن ھەم قان قېرىندىشىمىز. بۇ يەردە بولۇۋاتقان پائالىيەتلەر، بۇ ئاشۇ ئۆز ۋاقتىدا تۈركىيە جۇمھۇرىيىتى قۇرۇلغان ۋاقتىدىن تارتىپ، بۇ تۈركىي مىللەتلەرنىڭ بۇ يەردە ھەرىكىتى ئەركىن بولىدىغانلىقى، ھەر قانداق بىر مەن تۈرك دېگەن ئادەم بۇ يەرگە كېلىپ، بۇ يەرلىك تۈركلەر بىلەن ئوخشاش، يەرلىك ئىنسانلار بىلەن ئوخشاش ھەرىكەت قىلىش ھەققى بارلىقى ھەققىدە بولغانلىقى ئۈچۈن بۇ بولاۋاتىدۇ. ئەمما ئىسلام دۇنياسىغا كەلسەك، مەيلى ئەرەب دۇنياسى ۋە باشقىدا، بۇ ئىسلام، مەن باشتا دېگەندەك، ئىسلام دۇنياسى ئۆزى بىر ئاجىز بىر ھالەتتە تۇرۇۋاتىدۇ. بۇ ھەقىقىي بىر ئەركىنلىك، ھەقىقىي بىر ئۆز ئىرادىسىگە ئۆزى ھاكىم بولاۋاتقان دۆلەتلەر بەك ئاز، يوق دېيەرلىك. ئۇنداق بولغان ئىكەن، بۇ دۆلەتلەرنىڭكى خۇسۇسەن ھازىرقى ۋەزىيەتتە سىياسىي جەھەتتىن، ئىقتىسادىي جەھەتتىن شۇنداق كۈچلۈك دۆلەتلەرگە بېقىندىلىق بىر ھالەت، ئومۇميۈزلۈك بىر ھالەت دېسەك بولىدۇ. بۇنداق بىر ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى تۈركىيەگە ئوخشاش باشقا دۆلەتلەردىمۇ ئوخشاش جانلىنىشى، گۈللىنىشى، بۇ تەسەۋۋۇرنىڭ سىرتىدىكى بىر ئىش. ئەمما دۆلەتلەرمۇ، قايسى دۆلەت بولسۇن، ئىسلام دۆلەتلىرىدىن، شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قارىتا دىنىي جەھەتتىن ھېسداشلىق قىلىشقا، قولىدىن كېلىشىچە ياردەم قىلىشقا تىرىشىدۇ مەنچە. بۇ تارىختىن بېرى بولاۋاتقان ئىشلار. ئەگەر دۆلەتلەر بىزگە قارىتا پوزىتسىيەسى سەلبىي دېگەن تەقدىرىمىزدىمۇ، ئەمما پۇقرالارنىڭكى، ئومۇمىي خەلقنىڭكى بۇنىڭغا قارىتا تەشەببۇسى ياخشى. بۇ بىراز ھەرىكەت قىلىشقا، ئۇلارغا ئەھۋالىمىزنى چۈشەندۈرۈشكە، ئۇلارنىڭ مەيلى دىنىي نۇقتىدىن بولسۇن، ئىنسانىي نۇقتىدىن بولسۇن ياكى ئىنسان ھەقلىرى نۇقتىسىدىن بولسۇن، بۇلارغا چۈشەندۈرۈش، ئۇ بىز خەلقنىڭ مەجبۇرىيىتىمىز. بۇنى قىلالىساق، نۇرغۇن ئىشلارنى قىلالايمىز. ئەمدى ھازىر چەت ئەللەردە بىزنىڭ 30-35 يىللىق تارىخىمىز بار. 80-يىللاردىن باشلاپ. بۈگۈنگە قەدەر چەت ئەلدە نۇرغۇن پائالىيەتلەر بولاغلىق، ئوقۇغۇچىلىرىمىز مىڭلاپ ئوقۇدى. پاكىستاندىن تارتىپ تا مىسىرغىچە، ھەتتا ياۋروپا، ئامېرىكىغىچە. بۇلارنىڭمۇ ئوقۇش راسخوتلىرىنى ماددىي جەھەتتىن ياردەم قىلغان، يەنە شۇ ئۇيغۇر بولمىغان، ئەرەب بولسۇن، تۈرك بولسۇن، ياكى بولسا باشقا مىللەت بولسۇن، شۇلار. ھە، شۇ پاكىستان جېنىدا بىزنىڭ 80-يىللاردا چىققان ئوقۇغۇچىلارنى ئۆزىنىڭ بالىسىدەك كۆرۈپ، نۇرغۇن ياردەملەرنى قىلىپ، ئوقۇتۇپ، دۇنياغا تارقاتقان. بۇ ئەرەبىستاندىمۇ بار بۇ مەسىلىلەر، باشقا دۆلەتلەردىمۇ بار. ھازىرغا قەدەر چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى مەيلى سىياسىي، مەيلى دىنىي، تەلىم-تەربىيە، ئىجتىمائىي پائالىيەتلىرىنىڭ ھەممىسى ئەنە شۇ بىز تەنقىدلەۋاتقان، بىز سۆكەۋاتقان مۇسۇلمان قېرىنداشلىرىمىزدىن كېلىۋاتىدۇ. ھازىرغىچە شۇنداق ئەھۋال. بۇنى بىلىشىمىز لازىم. يەنە بىر مۇھىم بولغان نۇقتا، بىزنىڭ دۈشمىنىمىز بەك چوڭ، بەك كۈچلۈك. بىز چەت ئەلدە پۈتۈن ئىنسانلارنىڭ ياردىمىگە، ھېسداشلىقىغا، بىز بىلەن بىر سەپتە تۇرۇشىغا موھتاج. ئۇنداق بولغان ئىكەن، بىز ئۇلارغا چىرايلىقچە مۇئامىلە قىلىپ، چىرايلىقچە خىتاب قىلىپ، ئەھۋالىمىزنى چۈشەندۈرۈپ، ئۇلاردىن بىز ياردەم سوراشقا، ئۇلاردىن بىز ئۆزىنىڭكى ھەم دىنىي، ئىنسانىي بۇرچىنى ئادا قىلىشقا تەشەببۇس قىلىپ، تەلەپ قىلىش ھەققىمىز بار. ئەمما ئەگەر قىلماي قاپ قالسا، خالىمىسا، ئۇ ۋاقىتتا ئۇلاردىن ئاغرىنىش، خاپا بولۇش ھەققىمىز يوق. زاتەن ئاغرىنىدىغان، ھەققىمىزنى يېگەن، ۋەتىنىمىزنى مۇسادىرە قىلغان، بايلىقىمىزنى مۇسادىرە قىلغان، ئاتا-ئانىمىزنى ئۆلتۈرگەن دۈشمەن ئورتىدا بار. بۇلارغا كۈچىمىز يەتمىسە، باشقىلار بىلەن نېمە ئىشىمىز بار؟ ئۇلارغا بىز چىرايلىق گەپ قىلىمىز، قوبۇل قىلسا قىلىدۇ، قىلماي قاپ قالسا، ئۇ ۋاقىتتا ئامالىمىز يوق. خوش، تامام. ئاخىرىدا ئەمدى خەلقىمىزگە قىلىدىغان تەۋسىيەلىرى، خېلى جىق ئوخشايدۇ، قالغان جىق ماتېرىياللار بىلەن. يا، بۇ ماتېرىياللارغا ھېچقايسىغا قارىغىلى بولمىدى. ئەمما ئەمەلىيەتتە بۇ خەلقىمىزگە تەۋسىيە، زاتەن نۇرغۇن تەۋسىيەلەر بولاۋاتىدۇ. ئېكرانلار ھەر تەرەپتىن بولاۋاتىدۇ. جانلىق سوتسىيال مېدىيادا بولاۋاتىدۇ. ئەمما مۇھىم بولغان بىر ھەقىقەت باركى، بىز ئۆز خەلقىمىز ئارىسىدا بىر-بىرىمىزگە پىتنە پەيدا قىلىدىغان، بىر-بىرىمىزگە ھۇجۇم قىلىدىغان، شەخسلەرنىڭ ئىسمىنى ئاتاپ تەنقىدلەيدىغان ياكى ھۇجۇم قىلىدىغان ئىشلار ھېچقاچان ئۇيغۇر خەلقىگە داۋاغا پايدا ئەپ كەلمەيدىغان ئىشلار. ئۇنىڭ ئۈچۈن خەلقىمىز، بۇ ئىنسان سەبرى قىلىشنى ئۆگىنىش لازىم. ھەقىقەتەن بۇ نۇسرەتنىڭ، زەپەرنىڭ ئاساسىي شەرتى سەبرى. قۇرئانى كەرىمدىمۇ ئاللا سەبرى قىلغۇچىلار بىلەن بىرگە دەيدۇ. ۋەل ئەسر سۈرىسىدىمۇ نەتىجە، غەلىبىنىڭ، نۇسرەتنىڭ ئاچقۇچى سەبر. سەبرنىڭ مەنىسى شۇنداق، ئۆزىمىز غەزىپىمىز كەلگەن ۋاقتىدا، ئاچچىقىمىز كەلگەن ۋاقتىدا، باشقىلار بىزگە ئۆسەك سۆز قىلغان ۋاقتىمىزدا ئۆزىمىزنى تۇتۇۋالىدىغىنىمىز سەبر بولىدۇ. ئەگەر ئۇنى قىلالماي، ئۇ بىر جۈملە، بىر كەلىمە سۆز خاتا چىقىپ كېتىپ قالسا بىر ئىنساندىن، ئۇ دەرھال ئۇنى رەسۋا قىلىش، ئۇنىڭ ئېغىزغا ئالغۇچىلىق، ئېغىل بولمايدىغان ئەخلاقسىز تىللار بىلەن سۆكەش، تىللاش، بۇ ھېچ ياراشمايدىغان ئىش. يەنە كېلىپ خەلقىمىزگە ئەڭ مۇھىم بولغان مەسىلە بىرلىك، ئىتتىپاقلىق. بەزى ئىنسانلار بۇ بىرلىك، ئىتتىپاقلىقنى خاتا چۈشىنىۋالىدىغان ئىشكەن. پۈتۈن تەشكىلاتلار، پۈتۈن ئىنسانلار بىر يەرگە كېلىپ، بىر ياندىن قول چىقىرىدىغان، باش چىقىرىدىغان. بۇنداق ئىش بولمايدۇ. ھەممە تەشكىلاتلار ئۆزىنىڭ ئىشىنى قىلىدۇ، ئەمما بىر-بىرسىنىڭكى مەنپەئەتىگە زىت ھەرىكەت قىلمايدۇ، بىر-بىرسىنىڭ مەنپەئەتىگە زىت سۆزلەشمەيدۇ. ئەگەر ئېھتىياج بولغان ۋاقتىدا بىر يەرگە كېلەلەيدۇ، ئېھتىياجى تۈگىگەن ۋاقتىدا ئۆزىنىڭ ئىشىنى قىلالايدۇ. بۇ ھەقىقىي بىرلىك. زاتەن بىزنىڭكى نىشانىمىز، دۈشمىنىمىز بىر، دىنىمىز بىر، تىلىمىز بىر. بۇنىڭغا قارىتا ئورتىدا ئىختىلاپ قىلىدىغان ھېچ نەرسە يوق. ئەمما بەزى ئىنسانلار داۋاملىق مەن خىزمەت قىلىۋاتىمەن، سەن قىلمىدىڭ دەيدىغان ئىش بار. بۇمۇ بىر خاتا مەسىلە. توغرا، سەن قىلدىڭ، ئۆزۈڭنىڭ مەقسىتىڭنى ئادا قىلدىڭ، ئۆزۈڭنىڭ مەسئۇلىيىتىڭنى ئادا قىلدىڭ. ئەمما قېرىندىشىڭنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلىش ئۈچۈن يا سېنىڭ قولۇڭدا كۈچ بولۇشى كېرەك، يا سەن ھاكىمىيەتتە بولۇشى لازىم، بىر ئىمكانىيىتىڭ بولۇشى لازىم. ئەگەر ئۇنى بولمىسا، ھېچ نەرسە بولمىسا، ئولتۇرۇپ چىقىرىپ، ئېكرانغا چىقىپ ئولتۇرۇپ، سەن قىلمىدىڭ، ئۇ قىلمىدى، مەن قىلدىم دەپ باشقىلارنى چۈشۈرۈش، باشقىلارنى تەنقىدلەش، بۇ ئىشنىڭ ئۇسۇلى ئەمەس. خوش. ئۇ توغرا، شۇ پالانى ھېچ ئىش قىلمىدى دېگەن ئادەم، بەلكى ھېچ قايسىمىز قىلالمىغان ئىشلارنى قىلغان بولۇشى مۇمكىن. مۇشۇ بۈگۈنكى كۈندە مۇشۇ ئىستانبۇلدا، مەسىلەنگە، بەزى ئىنسانلار بار، ھېچقانداق نامايىشتا يوق، تەشكىلاتتا يوق، ھېچقانداق بىر يەردە كۆرۈنمەيدۇ. ئەمما پۈتۈن ھاياتىنى مۇشۇ مىللەتكە، مەيلى ئىقتىسادى بولسۇن، مەيلى باشقا ئىمكانىيىتى بولسۇن، ئاتىغان، خىزمەت قىلىۋاتقان ئىنسانلار بار. مەن بىلىدىغان مېنىڭ قېرىنداشلىرىم بار. ھاياتىدا ئېكرانغا چىقمايدۇ، ھاياتىدا نامايىشقا كەلمەيدۇ. ئەمما ئۇلار نۇرغۇن مەبلەغلەرنى خەجلەيدۇ مۇشۇ يولدا. ئۇ ئاللا ئۈچۈن خەجلەيدۇ. بۇلارنى قانداق قىلىپ بىز ھاقارەتلەيمىز؟ بۇ بەزى ئىنسانلارغا بىلمەي تۇرۇپ، بۇ ئىنساننىڭ كىملىكىنى، ھەقىقىتىنى بىلمەي تۇرۇپ بىز ئۇنىڭغا ھۇجۇم قىلدۇقمۇ، ئۇنىڭغا زۇلۇم قىلغان بولىمىز. زۇلۇمنىڭ ئاقىۋىتى جەھەننەم. ئاخىرىدا پروگراممىنى ئاخىرلاشتۇرۇپ، ۋاتساپتىن بىرسى بىر نەرسە يوللاپتۇ. سىراج ھاجىم، مەسىلەن، بۇ خىتاي بىزنىڭ دۈشمىنىمىز، بەك چوڭ، بەك كۈچلۈك دېگەن گەپنى نېمىشقا ئىشلىتىدۇ دەپ سوئال سوراپتۇ. يا، زاتەن 1.5 مىليارد ئىنسان بار. پۈتۈن دۇنيا بۇنىڭ، شۇ بار خىتاينىڭ سانىدىن ئىنسانلار قورقۇۋاتىدۇ. كۈچلۈكلۈكتە زاتەن دۇنيادا ئىككىنچى كۈچمەن دەيدۇ، قورقۇتىدۇ. ئەمما بۇ بىز دۈشمىنىمىزنىڭ ھەقىقىتىنى، ئۇنىڭ كىملىكىنى، ئۇنىڭ ھەجمىنى بىز بىلمىسەك، ئۇنىڭغا قارىتا بىز ھېچ نەرسە قىلالمايمىز. باشتا بىلىش لازىم. شۇنىڭغا كۆرە دىياگنوز قويۇپ ماڭىمىز. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. پروگراممىمىزغا قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ پروگراممىمىز بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.